اوكي وديكي تانكيو كبرت حفتنا حدنتنا سمع له غدو كورات تخاتلتنا سمعت له I hope دمصي بصحكم الله تانكيو لو ما انتي حزنا لكم قريبنا دلنا غاشانا قديم تغادلاي بتي اغاطامي تمالي قدمي 50 قلنا عمت زي تجاجي بسسان 4 على 15 ورح سلسته مجمرتا وجه مس صلاتي إثيوبيا عريدو استواجه سورة إرترا ناي توغوربان تاريخ كزنتولنا يكور حونا نايلوم غاشانا قديم تغادلاي تسفاي تخلي كابتو مابتو وانتي ولا بدحريون اب قدلي تقابل حمنة إرترا ستا بطولون خوينو نوح تقالسون ذكالسن نايلومي غاشانا نزا كبرت علت نايتمالي اتعلت بقاتامي نلومو ونكستاي غيرنايا اي هوب اذا حدش ولدو اب 64 سورة إرترا بقس كله زخوفلو واقع نتي نناصنت زبقاي قالسي ما بقسيو حدا خفتي حزب إرترا زتراباربولو كوينات نيرو حدا عبيت كوينات اب غيزي قالسون تغوربا انت خاطر عبيت بعالات مسرات برتاو قالسنا سبتمبر تبعال زنبرت مزح جنريو دلنا عم مدفعن مهساسن جننت إرتراويان زخيدلو بوجله إسياسن سعبتون دارغا مبزحتو حدش ولدو من سي إرترا تاريخو بوغبو كفلت اي كعلن I hope لو ما انت زيا نتي زحل تاريخ بحقوتاتنا ابوتاتنا كمي تبغيشو سورة إرترا تناي مجمرتا عودو وقع ونتاي مسل نيرو نزبل لومي نخبور غاشانا تخلت تسفاي بديم تغادلاي صدتا بطولوني كوينو استغادله لومي حزنا لكم قريبنا لنا حجو اندغيمه كبر غاشانا بشمين بشم اما حضرت حضر جانون بشم كلهم تخاتلتنا عدمنا خبيركا لو ما انتي نت تاريخاوي علت 10 5 3 شنجعت مثل سنه 4 كتزنتو ابزي اذا حضر جانونا ممساكا كمسغنا كدلي كبر غاشانا يتكحف تبلكا نابت مدب نخناتو شمكال لاليخا قرب بتيناي سورا قالسي بايتا دحر بايتاخا نبتناي لومي دولو مدبم تساغاغر مايك مدب ناخا كبر غاشانا السلام درس سمع دلخو حدث كهابوني تنكي سمع الله مسلمي بمجمريا اب كل قرنعات عالم تركبو نملا دك هاجرين دك زبين سلامتا دحر مقراب دحر بايتا بحصل زبله كلالي سمي تسفاي تخلي دبساي ابهال اموداتا شحنت شعته ميتن نايسو عنا 4 ابتغال حدني اترا تسليفي كساب مጨረሻ تقال حدني اترا ميدا زنبرتلو يخون بزحريون اب 80ታት نا ميدا ارترا تمليسن مستن اهدوتات ناي تقال حدني اترا اب غاش زنبرا كساب 83 84 صنيحي ስለዚህ بحصر زبله اتي دحر بايتاي ازي يمثل اب تقال حدني اترا كابترا تقال لاي اتحيزي كومون ناي حيلي كادر صتا كومون تحز ገንዘብ እና ተባለ ተፈላለ ሐላፍነት በምስካም አመጨረሻ ተጋላحني ኤርትራ ተደፊያ ናብ ሱዳን ኣብዛ አተውትሉ ኸአ ከም ጽታ በጦሎኒ ተመድበ አገልግለ ወላውን ድሕሪ ናይ ጋሽ መምላስ ክሳብ 83 ዓመተ ምህረት مستم تبعت بصوتي ابز نبر كله نفسون مساته كون انت هونه كسب اب سدتي من تهونه نتي قالسي بمقصال تزغبا كفيله انت ولكو قال عالم ايكونن حجون اتقالسي حساب زودا عقمي بزفقدو اوركتو يكبر ام موسى زلخو خبل يدفر ስለዚህ بحصر زبله ازي مسل اتي دحره بايتاي
ቀጽለ ነዛሎም ማዓልቲ ተጎርባ ኢልና ዘቅረብናያ ተጎርባ ተራውግ ወይ ተራስም ኣይኮነን እንታይ እዩ ንዝብል ከዓ ብዝርዝር ተዳልየሉ ስለ ዘለኹ ሕጂ ከቅርበ ማለት እዩ ብመጀመርያ ግን ኣብ ኩሉ ኩርዓት ዓለም እትርከቡ ንመላ ደቂ ሃገረይን ደቂ ህዝበይን ኣዝዩ ምቑ ዝኾነ ሃገራውን ሕውነታውን ሰላም ተቐበሉ በዚ ኣጋጣሚ ንኣዳለውቲ ፓልቶክ ሕድሪ ጀጋኑና ናይ ሎሚ ዕዱም ጋሻ ኮይነ ንኽቅርብ ንዘቕርብ ለይ ዕድመ ኣዝየ እንዳመስገንኩ ህዝቦም በቲ ገባትን መላኽን ሙስሉይ ዝኾነ ስርዓት ተሓሪምዎን ተኾኒንዎን ዘሎ ናይ ሓበሬታን ሕድሕድ ምልዛብን ኣጋደ ሰንሰለቱ በታቲኾም ከምዚ ዝኣመሰለ ዕድላት ዘገልግል ብስም ሕድሪ ጀጋኑና ዝብል ክፍሊ ምኽፋቶም ብሓቂ የመጉሶምን የድንቑን ኣጆኹም ኢለ ከዓ የተባብዖም ብተመሳሳሊ ነዚ ኣጋጣሚ ተጠቂመ ንኩሎም ኤርትራውያን በዚ መዳይ ዝነጥፉ ዝተፈላለዩ ኣስማት ሒዞም ኣብ ዓውደ መርባት ኮነ ኣብ ማሕበራዊ መራኸቢያ ሚድያታት ዘቃልሑ ብትብዓት ዝግስግሱን ብቐጻሊ ዝግስግሱን ኩሎም ኤርትራውያን ሸነኻት በዚ ኣጋጣሚ ኣድናቆተይ ብምግላጽ ሎሚ ፈታንን ኣድካምን ተግባር እኳ እንተኾነ ኩሉ ኣበርክቶኦም ግዳ ጽባሕ ኣብ ታሪኻዊ ምዕራፋት ኤርትራ ዕዙዝ ቦታ ከም ዝሕዝ ኣይጠራጠርን ኣጆኹም እቲ መሬት ብርግጽ ክወግሕ ቀጽሉ ምባል ከዓ ሓርበኛው ምትብባዕ እህቦ እቲ ንሎሚ ሒዝናዮ ንቐርብ መደብ እምበኣር ብመልክዕ ሓፂር ታሪኻዊ ሓበሬታ ኮይኑ ካባይ ንላዕሊ ዝፈልጡን ከዘንትዎ ዝኽእሉን ብዕድመን ተመክሮን ዝዓብዩኒ ኣያታተይ ኣቦታተይ ከምኡ ሙሳትየይ ከም ዘለው ኣይጠራጠርን እቲ ዕድል ንዖም ክውሃብን ክንደይ ኮን ደስ ምበለኒ ይኹን እምበር ጭሩ ብዓቕማት ሕጎን ከም ዝተባህለ እቲ ታሪኽ እውን ካብቶም ገሊኦም ብኣካል ዝተሳትፉ ዝሰማዕክዎን ብመልክዕ ጽሑፍ ዝቐረበ ሰነዳትን ተደጋጋሚ ካብ ዘንበብክዎን ዝተኸታተልክዎን ዝተዋህለለ ብመጠኑ እንተጀመርናያስ ከስፍሕዎ ዝኽእሉ ክመፁ ይኽእሉ እዮም ኢለ ስለ ዝኣምን እውን እዩ ኩሉ ግዜ ታሪኽ ኣብ ምዝንታው ኾነ ኣብ መጽሓፉ ብምምላእ ብምድግጋፍ ዝስነድን ዝቐርብን እምበር ውልቀ ሰብ ቀሪቡ ዝውዳእን መልኣት ወይ መደመምታ ክወሃቦ ዝከኣል እውን ኣይኮነን ኣቤት ወይ ኣብዛ ሃገር እዚኣስ ክንደይ ታሪኽ ዝሰርሑ ውልቀ ሰባትን ክንደይ ታሪኽ ዝሰርሐ ሕብረተሰብን ዓድታትን ገባሮን ሓሎትን ክንደይ ታሪኽ ዝሰርሑ መሻይኽና ኣሽትን ካህናትን ክንደይ ታሪኽ ዝሰርሑ ጀጋኑን ኣዴታትን ደቂ ኣንስትዮን ክንደይ ታሪኽ ዝሰርሑ ባህራንን ተምሃሮን ሸቃሎን ክንደይ ታሪኽ ዝሰርሑ ሃገራውንሕ ዝሓዞም ሰራሕተኛታት መንግስትን ወታደራትን ከም ዝነበሩ መንኮን ኣልዒልዎን ሰኒድዎን ይኸውን ምስቲ ኩሉ ታሪኻዊ እጃሞምን ኣደናቂ ኣበርክቶምን ገሊኦምን እንተኾነ ፈጺሞም ዝተርስዑ ገሊኦም ከዓ ጨርሾም ከም ዝነበሩን ከይተዘከሩ ዝሓልፉ ምህላዎም ንግንዘብ ድኾን ንኸውን ምእንቲ እዛ ሃገር እዚኣ ሓራ ክትከውንን ንሕና ክንሓልፍ እሞ እቲ ብድሕርና ዝመጽእ ወለዶና ጥራሕ ይጥዓሞን ይርሃውን እምበር እንዳበሉ ዝሓልፉ ኤርትራውያንስ ኣብ ዝኽርታትና ኣሰላሲልናዮም ድኾን ንኸውን እወ ታሪኽ ውሑዳት ውልቀ ሰባትን ብመጠኑ ናይ ውድባትን እንተዘይኮይኑ ጌና ታሪኽ እዞም ኩሎም ኣብ ላዕሊ ዝዘርዘርናዮም ኣካላት ሕብረተሰብናን ከቶ ኣይተበርበረን እምበኣርከስ ጨወይቲ ሰብ ጥራሕ ዘይኮኑስ ኣብዛ ሃገር እዚኣ ጨወይቲ ታሪኹን ህዝቢ ጨወይቲ ታሪኽ ህዝቢ እውን ነጊሶም ስለ ዘለው ንጀጋኑ ተጎርባን ኣበርክቶኦምን ብሕፅር ዝበለ መልክዕ ኣልዒልና ንሎሚ ክንላዘብ ኢና ናብቲ ቀንዲ ናይ ሎሚ ኣርእስቲ ዝኾነና ብዛዕባ ውግእ ተጎርባን እንታይነቱ ዘተኮር ኮይኑ ቅድሚ ተጎርባን ድሕሪ ተጎርባን ከም ይነበረ ቀዳሞት ተጋደልቲ ኣቦታትና ንትኩል ዘጋጠም ብድሆታት ብኸመይ ሰጊሮሞ ጸላኣይ ንኹናት ተጎርባ ከካይድ ውጥን ከውፅእ ዝተገደደሉ ምኽንያት እንታይ ነበረ ዝብል ብዝርዝር እኳ እንተዘይኮነ ብመጠኑ ክንትንክፍ ኢና ቅድሚ ኩናት ተጎርባ ዝነበሩ እዋናት ቁፅረ ተጋደልቲ ሰራዊት ሓርነት ኤርትራ ኣዝዩ ውሕድ ኮይኑ ምስ ትሕዝቶ ሓይሊ ጸላኣይ ፍጹም ክወዳደር ዘይትረፍ ንሓስቦውን ኣዝዩ ዘጸግም ዝነበረ እታ ዝሓየለት ዕጥቆም ከዓ ጸላኢ ፈጺሙ ዘይውንኖ ሓይልን ንያትን ህዝቦም ምስጢር ነበረት ንሱ ከዓ ንባዕዳዊ ጸላኢ ደምሲስካ ዝመፀ ይምጻእ ተጻዊርካ
راون صنت إرترا نايقدن كرغاغص الله زبل قباص وكف توفاينتن بخونتا كافصيمو زي رعدن زي قيرن وسانين devotion and determination كند عدقوم حربኛው ማحقوم ገይሮም ስለስተበገሱ ነው ካልአይ እቲ ዝዓበይ ምስጢሮም ከዓ ዕቁባ ሕቅፎ እቲ ዘይወላውል ድጋፍ ህዝቢ ኤርትራ ነበረ ዝነቕ ዘይብል ድልዱል ሰረት ዕጥቂ እዚ ከዓ ኩሉ ኣብ ሰውራኡ ዝተሰለፈ ተጋዳላይ ከም ውርሻ እናለበሶ ጥራሕ ዘይኮነስ ክሳብ መጨረሻ ከም ኪዳኑ ኣጽሪዕዎን ዕዊስዎን ሓይልታት መግዛእቲ ኢትዮጵያ ኣብቲ ፈለማ እዋን ብሓይሊ ፖሊስ ድሒሩ ከዓ ከም ስሩዕ ሓይሊ ዝቆሞ ብናይ ኤርትራውያን ዝቆመ ፊልድ ፎርስን ካሃድንዎን ክድምስስዎን ቁጽሩ ዘይብሉ ፈተነታት ለይትን መዓልትን ዕረፍት ዘይብሃድን ኣካይዶም እዮም እንተኾነ ግን ኩለን ኣምሕት ዝነበራ ነቁጣታት ፖሊስ ኣደዳ መጥቃዕቲ ተጋደልቲ እንዳኾና መኽዘንን ብረትን ኣጽዋለን እንዳተሰልባ ወግእን ሙትን ሙርኹን እንዳበዝሕን ስለ ዝኸዳ ነቲ ዝነበረ ስርዓት ሃይለ ስላሴ ፈውስ ዘይብ መንጸሮር ደኣኾኖ እቲ ግጥሚያ እንዳሓየለ ብምኻዱ ከዓ ንመንግስቲ ኢትዮጵያ ኣከቢድ ሻቅሎትን ሃተውተውን እተው እቲ ቀጻሊ መጥቃዕቲ ብዙሕ እኳ እንተኾነ ብፍላይ ግን ነዘን ስዕባ መጥቃዕታት ከም ኣብነት ክንጠቅስ ንኽእል ዝስለፍ ተጋዳላይ ዕጥቂ ካበይ ይረኸብ ዝበል ኣዋጣርቶ ዝነበሩ ወታደራዊ መራሕቲ ብፍላይ ከዓ ናይ ትሽዕዋን ወታደራዊ መራሕቲ መሐመድ እድሪስ ሓጅ ዑመር እዛዝ ኣቡ ጥያራ ዑስማን ኣቡ ሸነብ መሐሙድ ዲናይ ኸይባ ብምግባር ዝተፋላለየ መጥቃዕቲ ብምፍናው ብረትን ኣጽዋርን መንዚዕካ ክዕጠቕ ይከኣል ዝብል መደምደምታ ከም ዝበጽሑ እቲ ሰነድ ታሪኽ ገለ ካብቲ ኣብ 1963 ቅድሚ ኩናት ተጎርባዝ ዝተፈጸመ ፍጻሜታት እስክበብ ሓደ ከም ኣብነት ንርአዮ ቀዳማይ መጥቃዕቲ መደበር ፖሊስ ሓልሓል ነቲ ነቁጣ ህንደበታዊ መጥቃዕቲ ኣካይዶም ልክዕ እቲ ስራሕ ከምቲ ዝተወጠኖ ተዓዊቱ 7 ብረት ሰሊቦም ብሰላም ናብ ቦቶም ተመሊሶም ካልኣይ ኣብ ወርሒ ጥሪ ናይ ዝዓመት እዚ ኣብ ዓንሰባ ዝርከብ መደበር ፖሊስ መጥቃዕቲ ብምክያድ 11 ብረት ሰሊቦም ኣብ ዝኹናት እዚ መሐመድ እድሪስ ሓጅ ዝተባህለ ጅግና ንፉዕ ኣባል መሪሕነት ሰራዊት ተሰወየ ሳልሳይ ስርሒት ካልኣይ ዝተባህለ ቦታ ብዕለት 12 ለካቲት 1963 ወታደራት ፖሊስ ድሓን ኣለና ኢሎም ኣብ ሓደ ገዛ ተኣኪቦም ከለዉ ሃንደበታዊ ተኽሲ ኣካይዶም ኩሎም ኢዶም ክቡ ከለዉ ዓጢቆሞ ዝነበሩ 9 ብረት ወሲዶም ንዓታቶም ናይ ሰውራና ዕላማን ናይ ነጻነት እንታይነትን ጉቡእ መናኣሒቦም ከም ዝፋንውዎም እቲ ሰነድ ይሕብር ራብዓይ ስርሒት ጀንገረን ብዕለት 8 መጋቢት 1963 ዝኸይዝ ዝነበረ ወታደራዊ ቃፍላይ ኣብ ድብያ ብምእታው ዝውዕውት መጥቃዕቲ 23 ፈኮስቲ ብረትን ክልተ ረሻሽ ብሬንን ሰሊቦም መራሒ ናይ ዚካ ዑመር እዛዝ ነበረ ሓሙሻይ ዕውት ስርሒት ሃይኮታ ብዕለት 28 ግንቦት 1963 ተጋደልቲ ሓርነት ናይ ገባር ተራኽዳን ሲቪል ብምልባስ ናይ ህዝቢ መጓዓዝያ ኣውቶቡስ ተጠቂሞም ንወራድ መርዓ መሲሎም ከበሮ እናሃሮሙ ልክዕ ፍርቂ መዓልቲ ክኾን ከሎ ንመደበር ሃይኮታ ክትት ብምባል ኣጥቅዕዋ ድሕሪ ገለ ደቃይቕካ ሙሉእ ምቁፅፃር ኣብ ትሕቲኦም ብምግባር 20 ብረት ሰሊቦም ወፂኦም ናይዚ መደብ ዝመራሒ ከዓ ተጋዳላይ ኣደም ግንድፍል ነበረ ሻድሻይ ንመንግስቲ ኢትዮጵያ ዓብ ስነ ኣእምሮአዊ ፀቕጢ ዝፈጠረሉ እቲ ወሰን መደበር ፖሊስ ምጥቃዕ ዘይኮነስ ሰበስልጣን ኢትዮጵያ ብክንደይ ዓጀባን ሓለዋን ከተማ ኣውርድ ምስ መፁ ብዕለት 12 ሓምለ 1963 ምዑታት ተጋደልቲ ሓርነት ሰሪሖም ብምእታው ኣብ ማእከሎም ዝዘርበዩ ስርሒት ዳርባ ቡምባ ናይ ቁፍደት ነበረ እምበኣርከስ ቀዳሞት ተጋደልቲ ሰውራና ዕጥቅና ካብ ፀላኢና ብምባል ንፀላኢ ብዕጥቁን ብብሮቱን ዝብል ጭርሖ ሽዒኦም ጀሚሮሞ ነዚ ጭርሖ እዚ ብምጭራሕ ኣብ ዘካይዶ ኩናትካ ዕውቱን ተግባራውን ምግባሮም ብዙሕ ምስክርነት ንሪኤሉ እዚ ጭርሖ እዚ
ኤርትራዊ ሰራዊት ሓርነት ፈለማ ዘቃልሑ መቃልሕ እኳ እንተኾነ እቲ ብድሕሪኡ ዝመፀ ሰልፈኛ ወለዶውን እንተኾነ ነዚ ተቐቢሉ ብምቅላሕ ክሳብ መወዳእታ ሃገራዊ ነፃነት ዝረጋገፅ ሓይልታት መግዛእቲ ከዓ ፈፂሙ ዝድምሰስ ኣብ ሃይኮታ ብብሬናትን ጓንዴን ምምራሕ ዝጀመረ ኣብ መወዳእታ ከዓ ናብ ታንክታትን ፀረ ነፈርትን ፀላእቲ ኣፂሩ ኣስመራ ብታው ኣዘን ዝኾነ ሕላገት ብረታዊ ተጋድሎና ኮይኑ ተግባራውነቱ ዝመስከረ ጭርሖ እዩ ማዕዝ ጥራሕ ኮይኑ ተጋደልቲ ሓርነት ኣብ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ እንትኾነ بحربኛ ተጋዳላይ ሰይድ ሁሴን ዝምርሑ ጉጅለ ናይ ቦምባታት ኢድ በምድርባይ ንጸላዕ ራዕደን ሽበራን ፍርሕን እትየሙሉ እዩ ናይ ዝኹሉ እኩብ ድምር ከዓ ዜና ሕስመት ከዓትን እንዳስፋሕፈሐ ስለዚ ሰውራው ባድዕ ደው ንምባልን ንተጋድሎ ህዝቢ ኤርትራ ከይደልደል ከሎ ገና ንምቁፃይን ስርዓት ሃይለ ስላሰን ናይ ውግእ ኣመኸርቱን ብዕጥቁን ኣሰላልፋት ሕስቱን ካብቲ ቅድሚ ዝነበረ ዝሓየለን ሰፍሕን وفران مختن ككايدهم زلهم زبصلو اوان كونه كموصيدوها منغستي ኢትዮጵያ بطور سراويت ዝፍለጥ ዕላው መደበኛ ናይ ውግእ ሰራዊት ልዩ ንሰራዊት ተጋድሎ ሓኔትራክ ገጥሞን ካብ እግሪ ተኽሉ ቆጽዮን ተኣማሚኑ ወታደራዊ ክገብር ወሰነ ቅድሚ 55 ዓመት لكع بتمال قدام عتحمش تمجاب شن 4 كأتي مصدق هاجر زخونه ناي بوليسين ناي فلدي فورسن علاش إلو جتميا أبقعه ودي غاتو لغاشانا I think علاش إلو جتميا مصدق أوكي sorry يلا أوكي كلمة 55 عامت 15 مقابل شنشة تمرت كا اتي مصدق هاجر زخونو ناي بوليسن فيلد فورسن علاش إلو جتميا أبقعه نمجمريان نفلمان اوان مستي اب افريقا زنا زنبرو طور سراوي تباهيد السمي سروع مدبنيان سراوي ኢትዮጵያ ግጥሚያ ከዓ ኣብ ተጎርባን ሰናጭሮ ጎበታትን ተጎርባ ሂር ዝበለ ደማውግ ተኻየደ ናይዙ ውግ እዚ መራሒ ሓርበኛ ጅግና መሐመድ ዓሊ አቡ ሪጀላ ኮይኑ ብበቕዓት ምምርሑ እትብልዕል ጸልአ ዝወረደ ናይ ዛሕዛሕ ክሳራ እዩ ዝምስክሮ ኣብዚ ውግ እዚ ቁታት ጥራሕነን 4 ቁስላት ካብ ብብዝሒ ስለ ዝነበርዎ ሓይለታት ጦር ሰራዊት እተመክሑ ከም ዘይወፈረ ኣተሃዳድሙን ከጸብቕ ኣይከኣለን በዚህ ከዓ ውግእ ተጎርባ ኣብ መንጎ ሰራዊት ሓርነት ኤርትራን ኣብ መንጎ ሰራዊት መግዛእቲ ኢትዮጵያን ብትሕዝቱኡ ኾነ ብስፍሓቱ ናብ ዝለዓለ ደረጃ ነጥበ መቐይሮ ምዕራፍ ናይ ሰውራ ኤርትራ ዝኸፈተ ነበረ ካብ ውግእ ተጎርባ እንቐስሞ ተመክሮ እንታይ ምዝበሃል ስምምዕ ውዕል ፌደሬሽን ብስርዓት ሃይለ ስላሴን ብምትሕባር ኤርትራውያን ኮራኹሩን ምስ ፈረሰ ምልክት ሓቦኑ ዝኾነት ኣውሊዕ ሰንደቅ ዕላምኡ ከዓ ካብቲ ተኺላቱ ዝነበረት ቤተ መንግስቲ ተቐንጢጣ ምስ ወረደት ህዝቢ ኤርትራ ፍጹም ጸልማት ኮይንዎ ደጊም ኦሮማይ ድሕሪ ደጊምስ ምስ ንጉስ ዝኣክል ጣመን ክዋጋእ ምስ ዓባይ ኢትዮጵያ ኸ መን ክገጥም ከመይ ጌርካ ከይከኣል ኢሉ ዓቕሉ ኣብ ዘጽቦ ጸቢብ መድረኽ እቶም ውሑዳት ግዳኽ ኣምዑታት ሓርበኛታት ደቂ ኤርትራ ይከኣል እምበር ከመይ ዘይከኣል ብምባል ንህዝቢ ኤርትራ ሞራል ፍናኑ ክብ ኣቢሉ አንቃዕሪሩ ከም ዝርእን ርእሱ ክር ኣቢሉ ከም ዝጥምትን ገይሮም እዮም መንሰብረታ ዓወት ተጎርባ ኣብ ገጠርን ከተማን ክሳብ ርእሲ ከተማ ኣስመራ ዝነበሩ ተምሃሮን ሰራሕተኛት ከይተረፈ ጽልዋታት ፈጢሩ ኣብ ጎድኒ ሰውራኦም ተወዲቦም ንኽቃለሱ መንገዲ በር ዝኸፈተ እዩ ኩናት ተጎርባ ናይ እንቅስቃስ ተቃውሞ ኤርትራውያን ብዕሸሉ ከሎ መቁፃዩ ዝብል ሕልሚ ሃፀይ ሃይለ ስላሴ ኣበርዒኑ ሕልሚ ዓባይ ወራሪት ኢትዮጵያ ሓማሹ እሕፊሩ ቀጻልነት ሰውራ ኤርትራ ብመስዋዕቲ ዝተረጋገጸሉ ዕለት እዩ መንጸብራታ ኩናት ተጎርባ ብወፃእን ብውሽጥን ደገፍቲ ሰውራ ንኽስስኑን ሓደስቲ ተሰለፊ ደቂ ሃገር ብብዝሒ ንኽስለፍዎ መንገዲ እውን ዝኸፈተ እዩ ኩናት ተጎርባ بحدا وجه زي بركخ نوح حزبه ناي نصانت رأي زوننا يحصر بزي قدس كسام ملو هاجراو نصانت الراغص قصال عتقاو قالسي بقراص نزكاي
ሰውራ ምዃኑ ዘመስከረውን ስለዚህ ውግእ ተጎርባ በትሽዑ ዝነበሩ ዓቕምን ትሕዝቶ ሓይልን መወዳድር ዘይብሉ ኣሰላልፋ ሓይልታት መግዛእትን ኣነጻጺርካን ኣወዳዲርካን ጎርባ ነተን ኩለን ውግኣት ንዓኣ ተኸቲለን ዝሰዓባ ኣደኹላትን ውግኣት ኮይና ትብዓትን ቆራጽነትን ምጽዋርን ተወፋይነትን ክሳብ ዓወት ቅጻልነት ዝብል ሰውራዊ ኣምራት ኣቐሚጣ መንቀድ ዘይነጽፍ ኤርትራዊ ሓርበኝነት እምነ መሰረት ዝቐመጠት እያ ብምባል ክጠቃለል ይከኣል ከምቲ መሰረት ዘሎ ህንፃ ንወትሩ ነቕ ዘይብል ኣብ ደምን ዕፅምትን ጽዋዕ ተጎርባ ስታንጽራና ከዓ ዝመፀ ማዕበል ይምፃእ ዋላ ብዙሕ ውሽጣዊ ማዕበል የጋጥሙ እምበር ዕላማ ነፃነትስ ኣይሰሓተን ነቲ ተሪፉና ዘሎ ሓርነታዊ መሪር ጉዕዞ እውን እንተኾነ ካብኡ ኣስተምህሮ ብምውሳድ ዝህሉ ወለዶ ነዚ ተተሓሒዝዎ ዘሎ መድረኽ ከም ዝዕወተሉ ፍጹም ዘጠራጥር ኣይኮነን ኣልምበል ከመይ ዘይከኣል ዝብል ጭርሖ ቀዳሞ ተጋደልቲ ኤርትራ ሕጂውን እንተኾነ ዝህሉ ወለዶ ኤርትራ ካብዚ ገጢሞ ዘሎ ናይ ሰላም ዘመን መታን ክጋላገል ብትብዓት ሰዓራይ ኮይኑ መታን ክወፅእ ይከኣል እምበር ከመይ ዘይከኣል ዝብል መድረኻዊ ጭርሕኡ ገይሩ ብትብዓት ክምርሽን ክቃለስን በዚ ኣጋጣሚ እዚ እስም ኩሎም ሰውኛታት ተጎርባ መፀዋዕታይ የቕርበሉ እቲ ዝሕዝንን ዘስደምምን ግን ሓይሊ ዝጨበጠስ ያይ ንታሪክ ብሒቱ ከም ዝደልየ ይፅሕፉ ሕንጥጦም ዝብሉ ዓመፀኛታት ሸፋቱ ታሪክን ኣብዚ መገስሉ እዋን መፍጣርና ምህላውና ብሓቂ ዘስልምም እቲ ውልዶ ሓፋሽ መንእሰይ ኤርትራ እወት ንጹህ ጻሕል ሓንጎል ከምዚ ኣመሰለ ናይ ዝንግርግር ሃው እንታይ ዓይነት ታሪክ ከም ዝምዑግን ከም ዝቀስምን ከዓ ሩድ ነገር እዩ ዝበለ እንተ በለውን ክንቅየመሉን ሙስኡ ክንቀያየምን ዘይግባእ እዩ ስለዝኾነ ከዓ ታሪክ ኤርትራ ጓሳ ዘይብሉ ኮይኑ በብዝጥዕሞም ክዘናጥልዎን በብዝመስሎም ሓማቲኾም ክሓማምስዎን ሕሉፍ ሓሊፎም ከዓ ንታሪክ ኣቦታቶምን ንታሪክ ኣዴታቶምን ታሪክ ሸፋቱ ዝብሉ ጨቃዊ ተጫጭሖም ክቃላቀሉ ምርኣይናስ ኣቤት ብሓቂ ክንደይኮን ንኣዳም ገሮሞ እዩ ዝብል ርግጽ ንኸምዚ ደረጃ ዘሳጥሓናን ኤሪትራዊት ስድራቤት ቀሲና ደቃ ወሊዳ ብግቡእ ኮሲሳ ንኸይትዕቢ ባህሎምን ታሪኾምን ኣትሒዛ ንኸይትምልምል ዕድል ዝኸለየ እቲ ባህልን ሞራላዊ ስነ ስርዓት ዘይብሉ ናይ እኽብካ ደቂ ሾቅ ዝኾነ ስርዓት ክደፉን ናይዚ ኣድራዕ እዚ ቀንዲ ተጠያቂ ከመይ ሃገር ንምብራስን ንምዝራግን ቅድም ቀዳድም ፀላእ ዝጥቀመሉ ስትራቴጂ ንስድራቤት ዘራሪካ ውሉድ ኣንጻር ወላዲዩ ሰበይቲ ኣንጻር ሰብኣያ ሰብኣይ ኣንጻር ሰበይቱ ብምልዓል እዩ ዝበታትና እዚ እውን ኣብ ኤርትራ ኣይተገብረን ክንብል ኣይንኽእልን እቲ እከይ ሎሚ ብጋህዲ ኣብ ፖለቲካዊ ጠላዕ ዕዳጋ ወሪድ ዘሎ ስርዓት ኢሳያሱ ነዚ ከተግብርን ወለዲ ብውሉዶም ዝንወሩላን ዝፅረፉላን ባህልን ልምድን እምነትን ኣልቦ ገይሩ ብግዛኣት ሕጊ ናይ ዓዋሉ እትመሓዳደር ሃገር ክልውጣ እዩ ዝፅዕር ዘሎ ስለዚ ገለገለ ጨቃዊት ካብ ልክዕ ጋቢያኦም ወፂኦም ንታሪክ ኣቦታቶም ናይ ሸፋቱ እንተበሉ ክገርመናን ክንቅየመሎም የብልናን ኩነታት ዝፈጠሮም ስለዝኾኑ ናብ ባህርያዊ ቦታኦም ክንመልሶም እዩ ዝግባአና እንተዘይኮነ ከዓ ግዜ ባዕሉ ፈራድ ስለዝኾነ ባዕሉ ክመልሶ ከም ምዃኑ ኣይንጠራጠርን እምበኣርከስ እቲ ቀንዲ ናይ ሎሚ ዛዕባና መላዘብና ምክንያት ዝኾነና ብዛዕባ ኩናት ተጎርባ ትርጉሙን እንታይነቱን እንታይ ኣብ ጉዕዞ ብረታዊ ተጋድሎ ህዝቢ ኤርትራ ዘንበሮ ኣሰርን ዝሕዘሮ ፅልዋታትን ከመይ ነበረ ንኩናት ተጎርባ ንፃሕ ንፀላእ ዝተፅዕኖም ፅልዋን ናይ ሰራዊት ሓርነት ኤርትራ እንታይ ወታደራዊ ቋሕታት ነበረ እዚ ታሪኻዊ ዝኾነ ኩናት ኣብ ዝተገብረሉ እዋን ስምዒት ህዝቢ ኤርትራን እግሪ ተኽሊ ጨልቅዕ ዝኾነ ሰውራውን ከመይ ነበረ ዝብል ሕፅር ዝበለ ዳህሳስ ምግባር ነቲ ዝከታተል ብሩህ መታን ክኸውን ይኽእል እዩ ዝተባሃለ ክቅርብ ክፍትን እየ ንእግረ መንገድና ገለ ብዛዕባ ታሪክን ኣረዳድኣን ተረድኦናን እንታይ ይመስል ንሓድሽ መንእሰይ ወለዶኸ ብኸመይ ይፀልዎ ዝብል ትንክፍ ኣቢልና ክንሓልፍ ከዓ ኣገዳሲ ኮይኑ ይስምዓኒ ትክክለኛን ሓቀኛን ታሪክ ብውድባዊ ወይ ብውጅላዊ ወይ ብሰልፋዊ ዓይኒ ዝዕየርን ዝልካዕን ብኡ መሰረትካ ኣጉላዕ ልዕካ ንውልቃውን ውድባውን ዝና ኣመላኽዕካ ዝምስራሕ ኣይኮነን ሓቀኛ ታሪክ ዝበሃል ሻራ ኣልቦ ዝኾነ ኣወንታታቱ ኾነ
አሉታታቱ ከምዘለውን ከምዝተፈጸሙ ዝነድን ዝቀርብን ደቂ ሰባት ድምር ፍጻሜታት እዩ ታሪኽ ናይ ሕሉፍ ፍጻሜታት ጸብጻብ ስለ ዝኾነ ነቲ ኣወንታዊ ሸናኹ ኣማዕቢልካ ዝውረስ ነቲ ኣሉታዊ ሸናኹ ከዓ ንኸይ ድገም ወስደሉ ወጠጥ ትባ ኣሰሉ ኣይኮነን ኣውያን እኩብ ድምር ናይ መላእ ሕብረተሰብ ኤርትራን تقرارت أكلا كبر قاشنا أكوب دمر نايملو كومون ناي أكتم كل الأبله جامن ترانز توت أكلا كبر قاشنا سمعني تلاها تقرارت أكلا إسك هو كي تغط المتاني له وراكو حاجة سمع له هو يسمع له جي حدا هاوني شاونتاتو خونه الوتاتو كم زلون كم استفصمون سندن زقربن ናይ ደቂ ሰባት ድምር ፍጻሜታት እዩ ታሪኽ ናይ ሕሉፍ ፍጻሜታት ጸብጻብ ስለ ዝኾነ ነታ ኣወንታዊ ሸናኹ ኣማዕቢልካ ዝውረስ ነቲ ኣሉታዊ ሸናኽ ከዓ ንኸይትደግሞ ኣስተምሮ እትወስደሉ ዳእምበር ወጠጥ እናተባሃልካ ትበኣሰሉን እትሰሓሓበሉን ኣይኮነን ንዓና ከም ኤርትራውያን ታሪኽና እኩብ ድምር ናይ መላእ ሕብረተሰብ ኤርትራን ዓድታቱን ከምኡውን ናይተን ኩለን ኣብ ፖለቲካውን ብረታውን ተጋድሎ ህዝብና እጃመን ተራን ዝነበረን ውድባትን እንቅስቃሳትን ዘጠቃለለ ኣነ ከም ውልቀ ዜጋ ወላኳ ኣብ ተጋድሎ ሓደ ኤርትራ ሰሊፈ ዝተጋደልኩ ይኹን ታሪኽ ኤርትራ ኣብ ዝለዓለሉ እዋን ግን ታሪኽ ህዝባዊ ግንባር ከም ኤርትራዊ ፍጻሜታት ናተይ ታሪኺ ከምኡውን ንሓደ ኣብ ህዝባዊ ግንባር ተሰሊፉ ዝተቃለሰ ወዲ ሃገር ታሪኽ ኤርትራ ኣብ ዝለዓለሉ እዋን ታሪኽ ተጋድሎ ሓደ ኤርትራ ከም ኤርትራ ፍጻሜታት ታሪኹ እውን አንተ ኤርትራ ዚ حق ዚና ክንግባእ ባዕሉ መላእ ሓፋሽ ኤርትራ እዩ ከመይ ብጉልበቱን ብጥሪቱን አብራኹን ማህፀኑ ዝወፁ ደቁን ዝተፈጸመን ዝተመስርሐን ስለ ዝኾነ ነዚ حق ዚ ሙርኩስ ብምባርካ ማንም አካል ከጉባዕ ባዕሉን ዝኽእል ሕጋውን ሞራላውን ባይታ ፈጽም ይብሉን አይነይቲ አጉደያ አይነይቲ ዘግነትያ አይነይቲ መረባት ተንከፈት በሰላም በዚህ አጋጣሚ ኤርትራው ዜጋ ሁሉ ለታሪክ ሰውሩን ብረታው ታድሉ ብጉቡክ ፈለጥ ብዙ ጥራሕ ካልእስ ባህጊ ይብልና እንዳበሉ በጃህ ህይወትን ዘወፈዩ አቦታትን አዴታትን ከም ዝነበሩካ ዘክሪ ክብሉ ደፍ ይደል በአኻዝ ድበሱ መዋድቆ ደቅናስ ከመዩ አበይናይ ባይታኹን ሓዲግና يمكن ሓልፍ ኢና ዝብሉ ገና በህይወቱም ዘለው ሓርበኛታት አቦታትን አዴታትን ከም ዘለውውን ዘክር ክንብሎን ደሊ ታሪኽ ጉዕዞ ደቂ ሰባት ብፍላይ እትዕውት ሸነኹ ታሪኽ ምግጥጣም በአንበር ታሪኽ ምብትታ ኣይኮነን እቲ ዘዓበየን ዝነኣሰን አጋጣጢና አወለዶም ታሪኽን ንሃንጽ እምበር ኣብ መንጎ ዓበይትን መንሰያትን ኣብ መንጎ ግዳይን ሓደስን ዝብል ጋግ ፍልያት ፈጢርና ንጨራናፍርን ጉንድን በታቲኽና በበይኑ ጌርና ዓድ ጽላልኦም ክንፈጥር ኢልና ናይ ጽሉላት ሕልምስ ከቶ ኣይንሐልምን ንትሕስቶ መልክዓትን አቃውማ መላእ ሕብረተሰብና መላእ ሕብረተሰብ ኤርትራ ከም ዘለዎ ተቀቢልና ሓይልና ስልማትና ምዃኑ ተገንዚብና ንኹሉ ብማዕረግ እተጽልል ሓዳስን ዲሞክራሲያዊትን ኤርትራ ንሃንጽ እምበር ንእከለ ምስእከለ ይመስል ምስእከለ በዝዶ በትዘራኽበና ታሪኽ ኣለና ብዝብል ናይ ዕንክሊል ታሪኽ ምስምስ እናፈጠርና ንኣካላትካ ዝኾኑ ኣጓኒኻ ተለጣፊ ጠይቂ ናይ ጎረባ ብትኻ ክትከውን ምፍታን ሕፍረትን ሃገራዊ ልምሰትን እምበር በቶም ጎረባ ብትኻውን ክብረት ከቶ ኣይክትረኽበሉን ኢኻ እውን እብል ብርግጽ ምስ ኩሎም ዙርያና ዘሎ ጎረባብትና ኣህዛብን ሃገራትን ሰላምን ሰናይን ጉሩትናን ንብህግ ንደልል ትርጉም ናይ ሰላም ካብ ህዝቢ ኤርትራ ንላዕሊ ዝፈልጦ
ዝተመክረሉ ኸ የለን ስለዚህ ምስ ኩሎም ጎረባብትና ደጊምና ክንብሎ ሰላም ናይ ሕድሕድ ምክብባር ተጻዋዊርካ ኣብ ዞና እዚ ምንባር ንደልዮን ናሃርፎን ግን ከ ንደረትን ቀይሕ መስመርን ሃገራዊ ልኡላውነትና ዝሰገረ ክኸውን ግን ከቶ ኣይንፈቅድን ኤርትራውያን ሓተይን ኣሕዋተይን ኤርትራዊ መንነታዊ ክብሪ ወትሩ ተሓፊሩ ይንበር እቲ ጸልማት ክቕንጠጥዩ ብርግጽካ ኣወጋሕታ ብርሃን ኤርትራውያን ክመጽዩ ስዋኣት ተጎርባ ብኽብሪ ይዘከሩ ኣምላኽካ ዓለማዊ ዕረፍቲ ይሃቦም እግዚአብሔር ንኤርትራን ህዝባን ብዓወትን ቅሳትን ይባርካ كلكم صنيلكم ስለሰማዕኩም أزي يمسكنكم الله يحفظ وينصر إريتريا وشعبها كلكم مستمعين أشكركم جدا يلي ስለዚ እቲ መእተዊ ኣብዚ ወዲእ ኣለኹ ሰረፈ ተታሃልዩ ኸ ብሕቶን መልስን እናሃብተምናዮ እናስባሕናዮ ብዝያዳ ካባይ ሓበሬታት ክቡ ዝኽሉ ካልኦት ኣሕዋተይ ኤርትራውያን እንተልዮምን ማዕረንታ ይኹን ዝኾን ይኹን بخفوت لبي كقبل كم هوني يحبر سلازي اتي مأتوي ابزي ودي لهم شكرا الله يحفظ إريتريا يغني لنا امين كبرات تخاتاتنتنا بفيسبوك خون بلايف مسانا زلخو مبرومنا كبر غاشانا بتعمي صفوف اقراربا ارستي مساتي مهاري ناي بحقي انا كستاي كمزي كمان اقراربا يا I appreciate كبر غاشانا بتعمي مهاري نيرو نابناي حتون ملسن مدب كنساغاغر افقدلنا لو غاشانا بو ابيلو እቲ ናይ ሎሚ ኣርእስትና ፍጻሜታት ተጎርባ ክሰፍሕን ክዓብን ናብ ናይ ሕቶ መደብ ኣቲና ኣለና ሕቶ ንዘለኩም ነዚ ናይ ሓውና መመላእታ እንተለኩም እውን ዕድል ክንበኩም ኢና ነቲ ታሪኽን ነቲ ፍጻሜታትን ዝያዳ እንዳሃብተመ ክኸይድ ዘመን 77 ማይክ ናሃ ክብርሃቡ كبرت هابكا من هذا الهاد من كبرت هابكا أنا كوا هنا هو توبيك أي سمعكون جنب زخونة ولا عندي تتزرب سنة تعمق يكون يتعرف سلذي حدث بكم زغير دقوا يقولنا دلو سي انت هنا خوينا حدث كم زخونة دوارتنا دلو حدث بتا خوينا هنا كبرت هابلنا كبور تخاتاتلنا توبيك ايكونن لو ما انتي كبور غاشا مسانا له قديم تغادالاي ترستي ፍጻመታት ናይ ተጎርባ ናይ 64 ወርሒ 3 ዕለት 15 مسؤول قدمي ዝነበረ እንታይ ይመስል ቀጻሉውን ናይቲ ብረታው ቃልሲ استايمو دحن تخاتاتل مس ابريغا زلو تخاتاتل دحن نحن عدل كنبوكم من حطوت لكم كن كبرات احوات بليز توم دونغيكم زعاتكم وي زي تخاتاتلكمنا تتصمموناكم بتي زقرب حطوتات عبلو كردعكم تحزنا يدلنا رأسي هو حطو زلوكم كن زياده نايتي حونا زقربو نايلومي استمهرو كاو تبغيسنا كنحتت نخلي زياداون كسفح تارستي هاي تحزل لي زمن من ينيرو ابريغا سب كريت انا دونو ابريغا خريت انا حسب كم قال لي تاشم مستاي كوينا عمر علي سعيد عبد الله تزي تغاغمش عمارو ناتكا ماي يا سلام تسمعي تخلي سلام والله تاي بوقتي تنتناني حكي اذكر كان خمان بزح ذكركو نغرات بنوح عمتات زي سمع قون او خملسم كي الي مالتي غني حكي تاش مزخوني يعني صبو اقرارباي ون تقربو خيلكا جن ابتنا مجمر تجمر كل خا بزعبا تاريخ هيوتنا تكتجلص كل خا تولد خاي نغير كانان
تاشمو مالتي አይኩኩም ምናልባት ከሰግረተ ደሪኻውን ጸገም የቡድን አቤተ ማሂርካ ቁርብቲ አቡታት አይ ስለዚህ ተንከፍካየስ እንድሕር ፍቃድካ ኮይኑስ ክትነግረናውን ማለት ምናልባት እንድሕር አድላይነት ዘይብሉ ድማ ጸገሙን የብሉ ንዑየን ታሽሙን ክገብረካ ሓተካ ዘለኹ ማለት እዩ ማይክ ይገድፈልካ سمعت لي حدا هراي كبور عمر حوي تحتوا قبولي نفس كف إرثراوي استولدو العدي استولدو الأوراجا بتقع لها اتازفوت وانزفقنا مسوات زخبر لها إرثراو مخانو يعمل زي أبوتي تي عدساتنا أوراجاتنا ناي لوكيشن ناي جغرافيكال لوكيشن دا أمبر نفلالي نتقومون ناي كلنا سلازي عدنا من قار تولدنا لو تمرتنا مبال زحف النقر يبلنا بحسر زبالي تسفاي تخلد بساي يبال أب أوراجا أكلوك زاي أب حيبو صنع دقلي توليدي أب سغنيتي تمايري كموني أب أسمرا كسيلي يدحرشو أب مودعتنا شحن شعتميتن 74 كاتخلو ناب صورة تساتيفي مثلني مليسيا دين كبلو زدلي أنا حالي كابتي بوجن بعدي بورجا مفلاي فتصيمة زكاوم سري ورجاهاتنا نخرقلن ورجاها عدتاتنا نحبنلن يخون بتات أرنافيتنا إرثرات بهال العلوم أبنا خلق متعتم زلنا جد دقيمة كيس مر كل كحلف أيدل يغني اللي يعمر حوي اوكي سمع له ثانك يو كبر غاشانا ايو انا سي قرب دحن ولا ابا غزي وسيت كاستاي تجركا ابتا وق ناي توغوربا بعلمن مرحواني وي مرحواني روم نير كان عنديخا كما يمثل نيرو قرب سي كما يمثل كم زي حجي نابتسالي كنملس قال قرب حجزنا قرب تفلامي زنبره وغيو كم تزغلص كايو بخري نايتي عودو وقات اب ايرترا مقصلتي كسابنا سنزرانا مالتي نحا اخذ قلص كلاسي كما يقاوما نايتي تقابل حدنت ايرترا قد بوغن هايله سلاسه كما ينيرو قرب نحا عندك ستايجر كان خمكي كسغرينا دحر ابريغاونا لو ثانك يو غاشا مچم تاريخ كبهال كله يسمع له حدا سكابني اوكي يسمع له كبهال كله ازيو سفيحي بحصر زبلغن انتاي كم زنبري ني نمرد ساعات هاي لسلاسي ني فدريشن دحري مفراس زنبر سندا علامة دحري مورات بحفش يخلو له ندلي أبتشعوان عزيز سلام نهزو يفلا فتسلم سلام زخوني أي كألني دحر حجة أبتحي تيبيا تنبريك كانت زي كوين كنتي تتغسي أبتي مأتو مس عبائي تيبيا مسنقوس هاي لسلاسي أي كألني زبر أوي مدام نمتاق سيحليرو انتو خونا قل وحدات معثات زخونو تقادلتي كن مفتارو كمتي سندات تاريخ زي حبرو اتي سدت بفلاي ناب سودانن هاجرات ماكلاي مسراقن سدت جميرو سلازنبري ابتشعوانون كم تقادلو حرنت الجيريا تبايلو اب الجيريا صدر فرنسا يكايد سلازنبري قال تمهارو ابي كايرو تاكيبهم نحنا خلينا انتاي تقادلو ارترا زين مسرت زبل من على كايدو دقاقيمون أسماتهم يتكاسي مسزي أب كايرو زلو تمهارو طرح زي كونس أب السودان زنبورو أب سراف ناي السودان استخطبو حيالا زخونو إيطراويان اون
نحناسي بفلاي ابتشعوان ناي كومونيست بارت ناي سودان انقساس ስለነበረ መንቋሕ ቋሕታ ናይ ፖለቲካውን ስለዝነበሩ ንምንታይ ዘይነቆም ንሕና እውን ሰውራ ዘይነቆም ዝብል ሓደ ከም ዕቁብ ዝኣመሰለ ሽፋን ገይሮም ምንቅስቃስ እውን ይካየድ ነይሩ ይኹን እምበር ብረታዊ ተጋድሎ ክንገብር እንታይ የዘይና ህዝብልካ ብጣዕሚ ኣብ ምድላይን ኣብ ተፍትሽን ነይሮም ኣብ ትሽዑዋን ንፖለቲካዊ ቃልሲ ቅድሚ ብረታዊ ተጋድሎ ትምራሕ ዝነበረት እቲ ብልጫ ዝግባእ ምንቅስቃስ ሓርነት ኤርትራ ነይራ ምስ ምንቅስቃስ ኤርትራ ከራኸቡ ብዙሕ ፈተናታት ከም ዝገበሩ ይኹን እምበር ከም ትድልየቶም ኮይኑ ከም ዘይጸናሓሎ ኣብ መጨረሻ ግን እቲ ብካይሮ ኣቢሉ ስምስረተ ንድሪስ መሐመድ ኣደም ከም ቦም ፓርላማ መጠን ረኺቡ ናበቲ ኣትዮ መጀመርያ ንስመራ መፍትሑን መኪኖም ኢትዮጵያ ኣረጉ ናብ ከሰራ ምምፃእ ናብ ካይሮ ድሕሪ ምምፃእ እቶም መንእሰያት ኣብ ናይ ኤርትራ ፓርላማ ተመክሮ ዘለዎ ኣቦና ድሪስ መሐመድ ኣደም ከምኡን ዓበይቲ ኣለውና እሞ ንኦም ምርሑልና ዘይንሎም ዝብል ሓሳብ ስለ ዝመፀ ንዖም መራሕቲ ገይሮም ድሪስ መሐመድ ኣደም ናብ ከሰራ መፂው ምሲ ዓዋቴ ርክክብ ከም ጀመረ ዓዋቴ ከምዚ መደቡ ከም ካፈሎ ዓወተውነት ዝተቀበሎ ይትሰነ ዝሕብር ይኹን እምበር ኣብዚ ክጥቀስ ዝግብኦ ብጣዕሚ ሓያላት ዝኾኑ ኣብቲ ዞባታት ዝነበሩ ብፍላይ ኣብቲ ዞባ ዝነበሩ መሻይኽ ነቲ ምስ ዓወቴ ይኹን ነቲ ምንቅስቃስ ንህዝቦም እናጎስጎሱ ባይታ ዝፈጠሩ ከም ዘለውን እቲ ታሪክ ሰኒድዎ ኣሎ እዚ እናተባህለ መጀመርያ ካብ መን ቆይሙ እንተዳ ክበሃል ኮይኑ ዓዋቴ እቶም 7 ሰባትን እቲ ውሕዳት ጓንዲ ሒዙ መፂ ንዑ ዝሃብቶም ወገን እቶም ካብ ሱዳን ዝመፁ በዓል ጣህር ሳልም ዝተባህሉ ብድሕሪ እውን ቦታ ናይ ዓወተ ዝተከአ ጅገናን ኣብ ምውዳብን ኣብ ምልዓል ሓያል ዝነበረ ጣህር ሳልም ከም በዓል ጣህር ሳልም ዝኣመሰሉ ስማን አቡ ሸነብ አቡ ጢያራ መሐመድ አልሐጅ ብዙሓት ማለት እዩ እዚኦም ብምምፃእ ነቲ ሰውራ ብፍላይ ወታደራዊ ተመክሮ ኣብ ሱዳን ስለነበሩ ኣሃብቲሞም እዮም ምዚ ጎኒ ግን ኣብቲ ዓንቶ በጠቂስና ዝፀናሕና ካብቶም ናይ ፖሊስን ናይ ፊልድ ፎርስን ዝኾኑ ኤርትራውያን ነቲ ተጋደል ዝሃዙም ዝነበሩ እንተኾነ እቲ ዕላማ ሰውት እናተረድኦም ዕጥቆም ሒዞም ነቲ ሰውራ ዝሃብቶም ነይረን ስለዚ እቲ ኣጃማምራ ብረታዊ ተጋድሎሲ ተራ ብረት ዘይፈልጥ ወታደራዊ ዘይፈልጥ ዘይኮነስ ምስ ብረትን ምስ ወታደርነትን ሰላመደ ይጀምርዎ ክንብል ንደፍር ንሱ ስለ ዝኾነ ኢኻ ብርቱዕ ሰረት ነይርዎ እቲ ኣብ መሰረታ ናይ ገድልና ኣብ ወታደራዊ ሸነኻት ብልጫ እንተነበሮ ቁርብ እቲ ድኽመታት ዝነበሮ ኣብቲ ፖለቲካዊ ሸነኻቱ ምንቕራሕ ማለት እዩ ኣብ ዳሕራይ ግን ናዓቤልና ጎልበተ ምስከደ እትሰውራና መልክዕ ዘተሓዞ እዩ ኣብ ከምዚ ኩነታት ፀላኢ ንሰውራ መጀመርያ ዕሽሽ ኢልዎ ብፖሊስን ብፊልድ ፎርስን ጥራሕ ክምከት ይከኣል እዩ ዝብል ሕልሚ ነይርዎ እንተኾነ ግን እቲ ሓይሊ ሰውራን እቲ ቁራፅነትን ትብዓት ተወፋይነትን እናበርትዐ ነተን መደበራትካ ኩለን ብፍላይ ኣብ ላዕላይካን ከባቢኡ ዝነበራ እናተደርቆሳን እናተደርዓማ ኣፅዋርን ከዓ እናተዘምተ ምስከደ ከምቲ ተጠቕሰ ፀላኢ እንታይ ኢሉ እዚ ጉዳይ እዚ ብጣዕሚ ኣስጋኢ ኣስጋኢ ስለ ዝኾነ እንታይ ክንገብር የድልየና ካብ በቶም ደቂ ሃገር ዝቆመ ፊልድ ፎርስን ፖሊስን ምግባር ካብ ማእከል ኢትዮጵያ ጦር ሰራዊት ምምፃእ እሞ ብዕሊ ዝዓጠቐ እንተተገጥመ ዝሓይሽ ካብ ዝብል መደምደምታ ንኽበፅሕ እቲ መጥቃዕታትን እቲ ባርዕ ዝኾነ ዘካይዶ ዝነበሩ ንመንግስቲ ኢትዮጵያ ኣገዲድዎ ስለዚ እዚ እቲ ናብ ኩናት ተጎርባ ዝደፈአ ናብ ፀላኢ እቲ መጥቃዕትን እቲ መዝመትን እቲ ባርዕን እናበርትዐ ካብ ታሕተዋይ ናይ መታሕት ጥራሕ ተወሲኑ ዘይኮነስ ዋላ እውን ኣብ ከበሳ ፅልዋታት ከይገብር ፍርሒ ስለ ዝነበረ እዩ እቲ ቀንዲ ንተጎርባ ውግን ናይ ጦር ሰራዊት ማለት ጦር ሰራዊት ኣብ ትሽዕዋን ናይ ኮርያዶ ናይ ኮንጎዶ ናይ ገለዶ ንሕና መን ኢና ዶ ኣና ዝርክብ የለን ዝብል
ኣብቲ መንግስቲ ኢትዮጵያ ዘጓዕባዓሉ ሰራዊት ዝምክሓሉ እዋን ነይሩ እቲ ምኩሕ ሰራዊቱ ናብ ኤርትራ ኣሰሊፉ ንመጀመርያ ግዜ ኣብ ተጎርባ ኣሰሊፉ ስለዚ ተጎርባ ተራውጋ ኣይኮነትን ተጎርባ ካብቲ ብደቂ ሃገር ጥራሕ ዝካየድ ውግእ ንመጀመርያ ንፈረማን ምስና ኢትዮጵያ ጦር ሰራዊት ኣብዛ መዓልቲ እዚኣ ማለት ሎሚ ቅድሚ 55 ዓመት ውግእ ዝተገብረ ተገይሩን ንፀላእ ዛሕዛሕ ኣቢላ ሰውራ ኤርትራ ክዕፀፍን ክምርከኽን ዘይክእል ኣብ ስራሑ ክዕወትን ከም ዘሎ እምነ መሰረት ገይራ ዝሓለፈት እያ ስለዚ ተራ ውግእ ኣይኮነትን ናይ ተጎርባ ነዚ መንሰይና ይፈልጦ ኣይፈልጦን መንሰይና ንታሪኹ ብግቡእ ኣይተመራመሩን ግን ከሐማይዲ መንሰይና ነዚ ሁሉ ወለዶ መንሰይ ፈጺምና ከሐሚዮ ኣይግብኦኒ መን ከም ሰምሃሮ እቲ ቀዳማይ ነቲ ዳሕራይ እንተ ዘይኣምሂርዎ ኣቦኑ ወዲ እንተ ዘይውሪስዎ ከመይ ገይሩ ይወዲ ክፈል ዝኽእል ከመይ ገይሩ ክወዲ ይጥየቕን ከመይ ገይሩ ክወዲ ይሕመ ነዚ ዘሎ ሁሉ መንሰይ ወለዶና ከንሐሚዮ ፍጹም ኣይግባአናኒ ከመይ ሰነዳትና ታሪኽና ብግቡእ ክነጽፍፍ ይትረፍ እታ ኩልና ንስተቃልስና ኣላ መላእ ሕብረተሰብ ኤርትራ ተቃለሰላ ቀሲኑ ከማን ክቕመጣ ኣይከኣል ስድራ ደቃ ክትዕቢ ኣይከኣለትን ስለዚ እቲ ታሪኽ ሰፊሕ እዩ እቲ እንታይ መስል ከም ዝበልካ ኢኻ ዋ ንመጀመርያ እዋን ብረት ኣልዒልካ ኣንጻር ሓያልን ኣንጻር ዓቢን ኣብ ኣፍሪካ ኣሎ ዝበሃል ክትገጥምን ንዕኡ ዝኣክል ሎጂስቲክን ብረትን ኣጽዋርን ክትቅርብን ነቲ ህዝቢ ከተላልን እንታይ ምኽባል ኣዝዩ ብጣዕሚ ጸልማት እዩ እዚ ጸልማት እዚ እንተ ዘይስገር እዚ ዳሕራይ ዘመዝገብናይ ዓወታት እውን ኣይመፀን እቲ መሰረት ብኸመይ ኢሉ እንተ ዘይንደቕን እንተ ዘይድልድልን እቲ ቀጻልነት ዝነበሮም እንተቆፅየን ስለዚ ነቶም ቀዳሞት ኣቦታትና ተሪርን ሓያልን መሰረት ዘንበሩ በዚ ኣጋጣሚ ክንዝክሮምን ክንኩርዓሎምን ኣብቲ ተሪር መሰረት ዝቐመጡናኻ ከነመስግኖምን ከም ዘለና በዚ ኣጋጣሚ እዚ ክገልጽ ወይ ከዓ ክትሓሳስብ ይፈቱ ስለዚ ኣይ ሆፕ መልእክቲ ያኹን ተስፋ ገብር ታንኪ ቡርጋሻና ታንኪ ተመልሳት ላይ አኽዲና እቶታት ሳንዲያጎ 78 ሳንዲያጎ ሳቢን 70 ንሪአይና ሞ ካልእ ሳንዲያጎ ትፈልጥ ተስፋ ገብር صح ሳንዲያጎ ለኻዶ ሓደ ኮሚከር ኣሎ ኢሳያስ ሳንዲያጎ ይባል ሳንዲያጎ ጎን سلام اخوات كما لكم شكرا اخونا وعمنا وكبيرنا تصفاي الكلام اللي قلته صراحة كلام يسلج الصدر ده تاريخنا نحن يعني كإريتريين التاريخ طبعا تاريخ دقرب الليلة من هنا يعني نحيي اخواننا الموجودين في المعسكرات بالذات يعني الناس طبعا بعد الفترة الطويلة بتاعت النضال الطويل ده كله لسه موجودين في المعسكرات كان بالنسبة لي سؤال عن موضوع بتاعت انه طبعا نحن كإريتريين كان عندنا تنظيمات سياسية قبل ال 52 يعني في 48 في بداية الأربعينات وكان عندنا برلمان بتاعنا وكان عندنا تنظيمات سياسية وكان عندنا جرايد بكل اللغات يعني اللغة العربية والتجرينية والإنجليزي والإيطالي حتى الأمحرة كان موجود يعني بعد التضحيات دي كلها يعني بقينا على جريدة واحدة وإذاعة واحدة وتلفزيون واحد بالنسبة لحس الوضع الحاصل يعني موضوع بتاعت إنه نحن كإريتريين كيف نرجع لتاريخنا القديم مش عشان نقرأه بس يعني عشان نستفيد منه ودوركم كقيادات أو كناس كبار وعشتوا المرحلة بتاعت النضال نحن الجيل الجديد أو الشباب الجداد كيف نستفيد من الموضوع معليش أنا قلت بالتقرين يا ريت لو كنت اتكلمت بالتقرين عشان الناس كلها تفهمني لكن طبعا تصفاي ممكن تفهم علي يعني شكرا يا شباب
استرجما لدي ويس مترو خفتنا الله استرجما هالي أدلكو قاشانا دحر ترديك يا خونكا دحن كله بعلك هتحزو تغليخا تحتو كما يقريبا سمعك تعمل سي يبكا خستها تقبرات تخليخا كبر قاشانا وي ترجمة قال نحر لكم كونكم كأحوات كنبكم نخلينا قاشانا نحر ترديك يا خونكا عدل قدمنا عقا هنبكا تحتونا يحاونا ترديك تونكا اسخاخ استحت قبرات خليها اوكي حراين بار انتاي بلالو مجمريا سلام يبلكا ساندياغو نسخاون وصيت نايت سدد كم مهانكا في السودان كم زعبها لتعدلتي كم زقتمكا يخون بر زي عصف ازي عميق إفراوي سمعت كم زلكا سلازو خونها أبقاس خنتركب فلت دزيوني مسنكا نابحطوي كملس انتايز بزلو ساندياغو كلمي حمسان كلتن عام تمرسي ودبات نيرانا سلفتات نيرانا غازيطاتات نيرونا نحرنت زنصبارق استفالالي تكالات نيرونا لو مدن إتي بحمسان كلتن عام تمرت جينا هاي معبرنا خلنا زوننا يتفيسي أبحث بحدا نقف ويك حدا رأسي مالت حنتي تي في حنت غازيتا مالت الحسر زبرسي حنت غازيتا حنتي تي في الرين غازيتا حداث إرترا مالتي أبو توسينا بحق الحزري سلازسي نحنا نابتي كندي مالت حدنتنا أحلينا نفسنا حيلنا نابتي نصور بهرياو بوتاهاتنا تبليسنا سي كل قوتلو نخل كما بتوكرو زبركاس انتاي مسلكا زبيرياتا حتو سمعتني كحطوني كماليا سانديغو خم انتو غينو حد هذني حراي ايتو كندي زبكني سواي اتي زغرم زومناي بوليتيكاوي چلتات كنتي اقديمو طرح نتهاجرن طرح نسلطان زيكونس نتاريخن تحستون حزب إرترا ون تخونه زيچويو جينا نحنا انتذي هاليناسي حزب إرترا بوغن بهايمونوت كايريو سلازيك سابز بالسلك سابز نكح إيلوم كزارم كله نايبا حقيقي تزغر مكا حزبنا برقص كم زبالكايو سانديغو أزيو نقو حزبون حزبي نيرو بفلاي نخلتيوا قدس وانا هايمانتاتو تمرقسو عب حدو مصوار زنبرو كيبلني بهايمانتهم كيبلني بوراجهاتهم كيبلني بعدتاتهم قدوباتهم كيبلني إنا بني ناي فتح زغون حزبي نيرو بتفوتو ناي حزب زغون فتحي تينيرو سلا زغون خا بخندك قالس خمس زبلكايو اب حمساتات اب افريقيا زي تراي جينا اذن نايلوم هاجرنا زبلا بارتات غازيطات عينن كيرأ اب إرترا نيري افرونت ناي ديمقراسي اتشو زنبره لومن تزهم ابيت حزب إرترا اسكن يكون متعبو هلو زخونه سرعات ግን نتزنبرنا بحمسات اتفيوس انتاي مخلو لنا مغلص كمان في صيمو يقول مغلص كنقبرلو اي نخل زخونه خوينو حجي اتخبال زلو انتاي نسس كوني نحنا خنتاي نغبر زبليو مجمريا اتيكم رزلنا كم إرتراويان قصر حالي نفس كف إرتراوي نهلونان امنتن ባህልታትን حونتن ሕብረተሰብ ኤርትራ ስልማቱ ከምዃኑ ዝኣምንን ዘኽብርን ክኸውን ይግባእ ኣምነስ ወከፍካ ሓድነቱ ክከብር ይኽእል
ሕጂ ነዚ እታው ዝኾንና ላይ ፍላይ ኣብዲ ከይገፍሓና መታን እንታይ ይገበር ንዝብል ንዑ ንምምላስ ብኸመይ ንመለስ ንዝብል እንታይ ክብል ምፈተኹ እቲ ዓወት ኣብ ኢድ እዩ እቲ ውጥቀትካ ኣብ ኢድ እዩ ንሕና ኸበርሃልና ክወግሓልና ኣብ ኢድ ፀላእትና ኣይኮነ ኣብ ኢድና እዩ ኢሳያስ ኣፈወርቂ ክሳብ ሕጂ ኮፍ ኢሉ ከም ድላይ ንህዝቢ ኤርትራ ከም ፈረስ እናጋለለ ዝኸይድ ዘሎ ስለዚ ነፍዐ ኣይኮነን ስለዚ ሓየለ ኣይኮነን ንሕና ስለዚ ሓነቕና ኢና ስለዚ ተባታተልና ኢና ሓደ በዚ ብሄር ብል ሓደ በዚ ሃይማኖት ብል ሓደ በዚ ቀቢላ ብል ሓደ ኣጓዱ በዚሑ ንሱ ከዓ ንዑ ፍናበለ ከበራትዑ እዩ እቲ ዝደሊ እዚ ክብል ከለኹ ብሄራዊ ክብሪ የብልና ማለት ኣይኮነን ንብሄራትና ብሙሉአን ነኽብር ብሄራትና እንተዘይኽቢርና ምዃን ንመን ክነኽብር ግን ከ ኣገባብ ኣቃላሳ ከምቲ ንብረታዊ ተጋድሎ ብሓደ ኮይና ብኣትና ዝዕወትናያ ነዛ ዘላ ሓርነቱን ከምኣ ጌርና እንተዘይዕዊትናያ ከምዚ ንሪኦ ዘለና ምክፍፋል ክንዕወት ኢልኩም ኣይትሕሎም ኢኹም ስለዚ እንታይ ክብል ዝገርፍ ነፍ ከተማ ኣብ ኩለን ሃገራት ዝርከብ መጀመርያ ዝተሓተ ምትእኽኻብ ብምግባር ካብ ውሽጢ ሽማግለታት ብምውፃእ ናይ ከተማ ሽማግለታት የውፅእ እሞ ምስ ከባቢኡ ዘሎ ከተማታት ከዓ ከምኡ እናበለ እናተላለየ ነፍሲ ወከፍ ከተማታት ሽማግለታት ድሕሪ ምቋም እተን ዝቆማ ሽማግለታት ኣብ ነፍሲ ከተማታት እውን እናተራኸባ ናይ ዞባ እናበላ ሓደ ናይ ህዝባዊ ፕሬሸር ወይ ከዓ ህዝባዊ ተፅዕኖ ዘለዎ ህዝባዊ ሓይሊ ክፈጥራ እንተኽኢለን እታ ዓወትና ኣብ ኢድና እምበር ኣብ ኢድ ኢሳያስ ወይ ከዓ ኣብ ኢድ ፀላእትና ኣይኮነን ስለዚ ኣሕዋት ክሓልፈ ወይ ክብኢልና ንልዕል ክንዲ ወይ ከዓ ክንድቆስ እቲ መፍትሕ ኣብ ኢድና እምበር ኣብ ኢድ ፀላእትና ኣይኮነን ግን መፍትሕ ኣብ ኢድና ከሎ ሓይሊ ኣብ ኢድና ከሎ ህዝቢ ኣብ ኢድና ከሎ ኣሰራርሓ ኣና እንተዳ ኮይኑ ሓድነትና የላኽን ኣነ ስማዕ ኣለኹ ኣሕዋት ሓደ እስኪ ጋሻና ንዓኻ ማይክ ወዲቕካ ፀኒሕኻ ቀፅላ ንዓኻ ሓራይ ስለዚ ኣነ ትኽብሎ ዝደሊ ኣሕዋተይ ንሕና ኣብ ኢድና እምበር ኣብ ኢድ ፀላእትና ኣይኮነን እቲ ምስጢርካ ሓድነትና እዩ ንፍለጦ ኣይንፈልጦ ሓድነትና እዩ እንተ ደኣ ምስ ኩሉ ዝምባሌታትና ምስ ኩሉ ኣረዳድኣና ምስ ኩሉ መልክዓት ሕብረተሰብና ይህን ኢልና ተቐባቢልና እቲ መገዲ ክንሕስሮ ኢና እቲ ወጋሕታ ክነብርሆ ኢና እንተዘይኮይኑ ግን በብናትካ ኣዋዱ ክተብዝሕ እዚ ዘዋፃፅእ ኢልካ ከም ዘራማይና ንሕትካ ትፋላል እንተኾንካ ግን ኣሕዋተይ እቲ ዋግዋጎ ናይ ብርሃን ብጣዕሚ ክርሕቕ እዩ ስለዚ ኣብ ኢድና እዩ ዘሎ ከምቲ ዝበልክዎ እምበር እቲ መፍትሒ እንታይ እዩ እቶም ኣብ ስደት ዘለና ኣብ ምንስከፍ ከተማታት ኣኼባታት እናገበርና ነፍስና ወዲብና ነተን ከተማታት እናፀሎና ህዝባዊ ተፅዕኖ ዝገብር ሓያል ህዝባዊ ሓይሊ ብደረጃ ዞና ዞባ ምግባር እንተተኻኢሉ ብደረጃ ዓለም ለኻዊ ምግባር ምናልባት ገለገለ ይበሃል ከመይ ጌርና ሃገርና ጠፍእቲ እንታይ እዋንና ክንርከበሉ ዝበሃል ኣሎ ኣሕዋተይ እንተተበጊስና ክንርከበሉ ኺኢልና ሓድነትና መሳርያና ይንብላ ኣለ ሓድነትና መድፍዕና ሓድነትና ታንክና ሓድነትና ነፋሪትና በዚ ዘሎ ኖ ይቃጥፋሎ በዚ ክመፃና ንገለታ ኢልካ ናይ ምስምስ ዛንታታት እናገበርካ ግን ኣሕዋተይ ክንሰጉሮ ይኮንና ሓድነትና ዓይንና መጀመርያ ንጠምት ከምቲ ዝበልክዎ ደጊመ እውን ሕጂ ምስ ኩሉ ነቲ ክልተ ቅዱስ ሃይማኖታትና ኣቦታትና ዘፅንሑልና ከይብለኒ እናተባሃሉ ከዓ ንዓና ከም ሓደ ኮይኖም ዘፅንሑልና ንብረታዊ ተጋድሎ ህዝቢ ኤርትራ እውን መገዲ ዝኸፈቱልና ኣብ ሓደ ድፍዓን ኣብ ሓደ ጉድጓድ እውን ተቐቢርና እውን ንናፅነት ዘውጋሕን ሕጂ እውን ከምኡ እዩ ዝወግሕ ካልእ ክወግሕ ኣይክእልን ምፍልላይ ይትረፍ ብሓድሽ መንገዲ ብሓድሽ ቅየሳ ብሓድሽ መደብ ብሓድሽ ኣተሓሳስባ ንበገስ ስለዚ እዚ እቲ መገዲ ክብሎ ዝደሊ ዝኸበርካ ሓዊ ሳንዴጎ ኣይ ሆፕ መሊሰ ይኸውን ተስፋ ገር ታንኪዩ ክቡር ጋሻና ተዓርያ ኣላ ታንክና ደሓና ኣላ ዶ ታንኪ ኦኬ ኣልፍ ናትካ ያ ነራ ሪጋ ተዘይተጋጌ
هو ريغاناتك ريد اوف لك مايك حزا زيتي غير لا مسيتا تانك دي جي مرحبا سلامات مرحبا كبر حوي كمي يلا خاطعناها صبوك تلو بتعامي يمني دايكا كلنا كل شعب ناتي حتس ابزي جزيزي نجيبها كم ناي اسلام ناي قال ولا تم تقادرتنا تا قديمين زنبرو بزخونه تاشمو تري امام ميدياتات بخوم يقولوا مالتهم وتسرعات كيكون ستهم زنبرو مسعى كم ناي اسلام يعني راب عرب قديتا بعرب كتمهاروا لكم بعرب كتاربوا لكم كم زيتات زبها للموني لازم الاسم انت تاريخ نايجبا باونتا زفلطو زلو نايجبا تاريخ زخلو تاريخ تفصم جግንነት كم ناي ሃይማኖት كم ناي ወገን كم ناي ገለገሪው ዝመን እስያና ዝፈልጦሞኒ ወጪ كمي تريو ኣብቲ ግዜኹም እተኸሙ ዲ ነይሩ ኣብቲ ግዜ ዝኹም ቃሎስ ከሎም ዝኣተኹምሉ ከምዚታት የጋጥመኩም ዘነይሩ ካልኣይ ትሕቶ ኣብታ ናይ ተጎሩባ ክንደይ ደቂ ኸበሳ ነይሮም ኣብቲ ግዜቲ በዓልመን ነይሮም ገለመለት በልና ጽቡቕ ነይሩ ናትካዊን ናይ ህይወትካ ብኸመይ ኻ ተወጊኻ ኣብ ከመይ ቦታ ኻ ተወጊኻ ታሪኽ ኮነና ፈልጠይና ሁላና ናትካ ታሪኽ ጅግንነትካ ሁሉ ግን ነዝመን እሰይመን ትኽበርሃሉ በከመይ ዓይነት ኢኻ ተወጊኻ ኣብ ከመይ ቦታ ተትገልጽልና ጽቡቕ ነይሩ ክቡር ሓወይ ማይክ ናኻ اوكي ثانك يو الف اسكي كمبيوتر نقولنا توصانا تونا ስለዘላ ጋሻና ኮምፒውተር አውጫቶ እንደሕር ኮይና ወይ አውጫቶ ላ ይድና ሓፍ ነብላልና ጋሻና كل شيء كمبيوتر كتوصانا ስለትኽእል እስከ አድሚናት ጋሻ አኔ ሪል ሆነ አብሮ ጋሻ ሪል ሆነ እስከ حالسا انصمم كمبيوتر አውጫቶ ላ አይተወነ ጋሻና አውጫቶ ላ ኦኬ እስከ ألف كستاي قبر صحيف كاين صنع حباتن حتتات كيترسان ألف تن حتتات صحيف كاين صنع كيترسان اسكس قبل زملنا سمع قال دمك قبر هو واي نوت حدنتنا عند حريد المغرب لا لهم من البات تاسنا لا بحق يطبق حيال قشاي لهم ثانك يو حدنتنا قاشانا كمبيوتر كستاي غيراتو متيني روح على جزء أو شاتو حج اسك هو تياتو نرا على جزء أو شاتو قاشانا انتحر تمليس كار لها بليس يتكام محافظ بالكريكا تمليس نير أوكي متين له تياتو على جزء أو شاتو كور قاشانا كنكتل ألف I think قاشانا أي سماع كان حتى أو شاتو نرا كمبيوتر اسك سمعت له قاشانا ملكت مايك ابيات كاتنيا اوكي الو مو الف تنحتتات كبا على غزي عربون مش كلها خبرون اوكي اي دار زي سمعك دغمني سلام قاشانا كمل لها طعنا خاصبك تلو تسوا قبر مالتي كموين كمزغنا نزحدر جغانو كمزيهم عين الجغان تمصلنا دهايوم كل شعبو يبعل زي جغنازي قال كل شعله ግን دهايو ناتو تاريخ بزح تاشبو عين بلنا مالتي موني انا خلت حتتات علواني كلتين ثلاثين تذي بلا انت بيت زاربين نيره ابتي اب ጊዜ ጀብሃስ ዝገበሩ ተቃለስትናታ ኣብዚ ጊዜ እዚ ናይ ዓረብ ናይ እስላም ያኔ ራ በዓረብ ክትዛረቡ ግዴታ ይነሩ ገለመለ ዝብሉ አለው ማለት እዮም
حجي سابتي زيهم متي كم من يروديو بخمي تريوزي زمن سيزم انت نايجرا بناي او انتاوي الوتاوي شنه يزريا مالتي من اسيات ناي هايمانوت يعني را ناي وغن يعني را زخول جግንነት ብዙሕ እንታሽሙ استماقرون زي من اسي زله مالتي نخفلطه منتي انتاي تبلا با كالاي ابتي غزي ناي تغربا كندي دق خبسا نيرم كندي دق خبسا نيرم ابتي ناي تغربا اسماتهم بعلمن يوم كبر حوي تاسال سيتي بتعامل احنا نفلطنا كله مبزعت فلطي حجي ግን بخمي توغيخ امنتاي بوتاخا توغيخ ابيناي بوتاخا توغيخ قرب تتلنا نا تصبونير مايك نعها كبر قاعد هايكا سمعك وقا سمعت لي حدا حراي سمع لكم سلني زخبرك كور حوي بمجمريا ازي مو سلامتا نعخاون بعز فندربني يهبك كراي تي حتوها نجيبها كمنا يا سلام نعرب يقولوا ولا تم مساز قالوا زبورو زبلكايو كون حكيم كما ابنسنا بينا بتاريخ زي لك انا قدمنا بصوره بمسلاخي ابسمرا خلخو امان دغافنا اسياس افورقي نير اسياس افورقي خمس فطاري زيرير نجيبها كمنا اسلام نعيكا خم زي تفكلني يفلت نير اواصاصاينا بتغاد حدني اسراون نبني مستوم مساي زوصو بفلاي بزغاطام زي كذكرو مدلي حجي بهوت يلون حوي تخل ميكائيل اصفها حوي ابت جبر صادق كمون حو تخلاي نزيوم ينا اتي مجمريا زوصانا انا بوغني اذا سمعيت زسلو زلها سل نبرني بزي غيرنا نصولت كابس مراسي بماچوت غيرنا نصولت يدي الساتوم يا وتخلا ايفالكان كسومرو سلو زخونو كلتيوم ام بين زبال نيري ام بين كسومرو سلو زخونو كسومرو يوم نعنا ما انا سايفتوهم اليوم كم حج خوينا تليتي يسمعني نزيد تحساسوانا راداد عن حيزخ انا بتقال حنيتها تسليفه ابي موسانا لمجمريا غزي زاخوم دقباركا مشلخ يوم وا انت حدا يمزيوم اليوم حاتيتيوم كمين إيرترا بدك خبسا يفلطا انا ني إيرترا سي كل تحبرت إيرترا خمزلو ملأت كمزلو سي انا زفلطو نجر يبلين بمرأيك ابطعمي تدنيغي وتخل زيوم دا بتوم عالمهم زبحالو دقباركان يوم زيوم كويم توم عالمهم زبحالو معناتو عالمهم ابتشعوان بطعمي غنون سل زنبر عالمهم اتيوم كبحال كل اساون كل يناوص سل زنبر كحنت عالمهم دي ما اتيوم يبحال سل زنبر زيوم ديم توم عالمهم يلوني بزخونه ايتقبلكم كغرمكا خنغركا كساب كل تعمت اي تقبلكم نابزوم حواتي دخيت قرساتي ግን ተመክሮ ጥዑም ክልቴና ውድባት ናይ ህዝባዊ ግንባር ናይ ተጋድሎ ሓልየትና ጎን ኮይና ተቃሊስና ኩሉ መንገዲ ሰውራኻ እቲ በወገናውን ሃይማኖታውን ዝሓስቡ ዝነበርኩ አተሓሳስባይ ንቕሓተይ ናብታ ሃገራው ዝኾነ ፖለቲካዊ ንቕሓት እናተቀየረ ሚዛንካ እና አቅመጥኩ ንራአያይካ እና አተኻኸልኩ ይሄ ሒዘዮ በሕጽር ዝበለሲ ፖለቲካው አትሒዘዮ ስለዚህ እትኻልኡን ኮሙ እዚ ሰአን ንቕሓት كمتنا عايز قاطمني نخال انت قاطمني منم زغرب ነገር يقول عبد حرايغن تقالزو حرنت ኤርትራ አፍቱ መጀመሪያ ተሰለፈናሉ ኮሙ አመሰለ ምን ጽበቅታ ይንበረምበር ተጋላህን ኤርትራ ናይ በሐቂ ተሰለፍኩላ ውድብ ስለዝኾንኩ ዘይኮነሲ ናይ ከራራራን ንختزራረብን ድላይካ ከተሓተትን ድላይካ ንሕትካ ክትጋጽ ዕድል ስለነበረ تلقحت نامص هاغراون ودباون بوليتيكاون افطون عمقنا نسينا مچرشا تقال حنيه اتوتلخا اتفليات انت اخوينو عثمانن تسفاين محمدن ولد جبريل بحد لو
بتحدى شنخ كابحد اتفلي ناسي بوليتيكاو ملك زحزد أمبر ناي أسلامي ناي كريستيان ناي جلسات ملك الحزي يكون ولو نبدأ حراي تقال الحني راسورا بوي بايت وينا أبتقالسنا أسلامي كريستيان مرحتنا اتملك أسحيزنا هنا كيرنا مالتي زيكا أتي نقحاتي سلازي سأل نقحاتكم أخذ كبل كله بقرومن بهنا تنزخنا أجا نتحبل تسب مهنا صد أمبر كومو سلازخنا سلازر أخا تعان كيفك نسحهم بتماسا هذا بنسأرنا تتسعي مالسي كومو مسرح تسعي معنا أي خلل ترى تدرها جوهاجن ناي سلام كم زي كونيت ناي عرب كم زي مجمرة ناي من بروباغندا إذا بروباغندا زي اللي زبلنا هاي السلاسي الناس العنيا جازية حملة راديو أدي الزمن الناس زبلي يعربون بدوش الإسلام عرب الناس بهله زي زرقة زنبرة صلواتات كان زي فترة مجزأة الصرحي ومجزأة الصرحي تحمون أي دبلن أما فيش ألاتون أنت خوني سلام تبديل كريستيان سلام بديلهمنا كريستيان كم زخينهمنا أن تبهلون كنا نتبهل بس يزيبونا بتحرد صلواتات اللو حتى نقدر نكرر كادري زدلي انتهي له إدريس عواتي دقايلو إزوم لمي كوماند سنفول فيلد فورسن كوينهم زواقونا زلو دقم صحفتن دقم مرحتن ناي صورا خوينو شعو صورانا كعروتي إيلو تنبيت تزاري بإدريس عواتي أسلامي تزخون مسراتي ناي سلام عجيبون تزخون كم كذا قموي إزوم دقي فيلد فورسن دقي بوليسن كوينهم دقي خبسا زواقونا زلو دقم حيالات صحفتن مرحتن كوينهم كموسيهم نصم استتصنبروا خوغا عوتي إيلو تنبيت زها إدريس محمد عواتي إدريس عواتي سلازي زي انتهي ينسى في المريح ناي صوراك واخم زبالة اتعود دبكم وخم زي نبالة الزرع بس قل والكسبات اي تقاملون يا مالت اي نبور المالت اي كونن والكسبات زنباليتات كل ساعة زلي ناي كريستيانا وزنبالي اللو ناي سلامة وزنبالي اللو حتى نتحدى كحامي إيدو أسير كحامي اي خلني تكريستيانا يكون ميلا حمد سلامة يكون حلو اتهم كريستيان اسلام ديمقراط زغونو نوع حانت ترنتي إرترا كل ولا اللوز ديمقراطية ويانكا بحدا خوينهم كا نقيد ميت كأي خون سلزي إذا استفعل عليكم إذا أمثل به لا تنتلو كجرمنا كذا لقنا أي قبول بحاله أبتي كن ده كخبصاني رم أبتغر بعض زبل بمثلني تتزارقوا صبوا أيقونن نايلبا ملسون أيقونن نزبل كيا ملسي كاب عقبين عليه سلزخنة كمل لسا أي خلين معناته نبع عليه تجاجيسي يسوق جاجي أي دلني أتي أي توجي كازل مرب توجي أبصر على عرو كم جملة حساب مشارشة نيري بحرشوا بسبعان كرتن أبى عصرت درجة نيري أورا تي استقال كلها كبساتات بفلاي أبدا وراجع حماسين كوابي أسمرة يوتينير أبدا رجع تواجعي حيلتها أبتزمس أخلو زنبور كل وانكا أبدي عشر شعتي مش فرشة سبعان كتن نيري لذي أب مرب تواجعي أبدي كبسة نايسة على العرب مكانيات توجي كل من هي حدقة زنبرة أيقونن دحرته كلهم فسينا خازين الصعب جيجان تاريخنا خا لتاريخنا تكون نتكنزل تقع بعنا لنا زياد هري مسجن إلى كمسجن ذلي أبدي أودي له Thank you كبر قاشانا عواتي على خدو عواتي الو اوكي سمع كله تسفى قبر جمريا لهم وقتنا حاتم لك عقر كم لهم كمي تمسي كمون نزغزا
ከምዚኦም ዝኣመሰሉ ሕቡባት ከምዚኦም ዝኣመሰሉ ማለት ፈጸምቲ ታሪክ ደቂ ሃገር ከምዚኦም ዝኣመሰሉ ገዛ ጽቡቕ ኣስተምህሮ ክህቡ ዝኽእሉ ብዛዕባ ታሪክ ሰውራ ኤርትራ ናብ ገዛ ዝምዕዳምኩም ከይመስኩምኩም ክሓልፍ ኣይደልን ከምኡውን ነዚ ዕድምና ነዚ ዕድመ ዝኽቢሩ ኣብዚ ገዛ ዝምሳና ክመስል ፈቃደኛ ምዃኑ እውን ይቕኒልና ብሎ ማለት እዩ ሃብቲ ክትገልጾ ዘምስኻ ምናልባት ዛናት ሕቶ ቁርብ ውፅእ ትብል ትኸውን ብዝያዳ ከዓኒ ምዚ ኣብዚ እዋናት ዘሎ እያ ትኸይድ ብፍላይ ከዓ ምዚ ሕጂ ኣብ መንጎ ኢትዮጵያን ኣብ መንጎ ኤርትራን ብሽም ሰላም ዝግበር ዘሎ ሽርሒ ውዲት ኣንጻር ህዝቢ ኤርትራን ሃገር ኤርትራን ዘይኮነ እንታይ ደኣኒ ኤርትራውያን እናበሉ ታሪክ ሕብረተሰብ ኤርትራ ብፍላይ ከዓ ታሪክ ሰውራ ኤርትራ ከጽልሙ ዝረኣዩ ሰባት ኣለዉ ሕጂ ተናተይ ሕቶ እንታይ ኣትብል ክብሓው ኣብ ትዕዝብተይ ኣነ ብዝሓለፈ እዋናት ብዙሓት ሰባት ንሰውራ ኤርትራ ከም ሽፍትነት ገይሮም ዝገልጽዎ ሰባት ተራእዮም ወይ መጺኦም ብፍላይ ከዓኒ ነቲ ሰውራ ኤርትራ ከም ሽፍትነት ገይሮም እናገለጹ ብዝያዳ ከዓኒ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ እዮም ዝፍጽሙ ሕጂ ኣብ ተመኩሮይ ኣነ ከም ዝረኣኽዎ ክብሓው ገለ ናይ ጀብሃ ነበር ማለት ተጋደልቲ ነበር ወይ እውን ሓፋሽ ውድባት ነበር ኣነ እውን ዘዛእሰይ ታሪክ ጀብሃ እዩ ግን ሓቂ ምዝራብ ኣገዳሲ እዩ እቲ ሰውራ ኤርትራ ሽፍትነት ነይሩ ዝብል ምክንያት እናቅረብካ ንታሪክ ሰውራ ኤርትራ ክሪሚናላይዝ ማገበርካ በቲ ሓደ ወገን ህዝባዊ ግንባርነት ኤርትራ ምውቃዕ ምፍታን ሕነዝ ፍደየሎም ዘሎ መሲልዎም ገለገለ ኤርትራውያን ብፍላይ ከዓ ናይ ጀብሃ ሓፋሽ ውድ ነበር ወይ ተጋደልቲ ነበር ነዞም ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት ከጣቅዕሎም ከታብዕዎምን ይረኣዩ ስለዚ ኢለ ማለት ከም ዝዓንቶይ ትብሎ ነበርካ ንስኻ በትርና ሓድነትና ማለት ሕጂ በትርና ሓድነትና ክኸውን እንድሕር ኮይኑ ዋጋ እቲ ናይ ቀደም ታሪክ ገዲፍካ እቲ ጀብሃ ሻዕብያ ገዲፍካ ብቀዳምነት ከም ተዓንቶይ ትብሎ ነበርካ ብቀዳምነት ኣነ ኤርትራዊ እየ ኢልካ ዘይገድስ ካበናይ አውራጃ መጽኤ ዘይገድስ ኣበናይ ቦታ ዓዲ ኣበናይ ቦታ ተማሂረ ብቀዳምነት ኤርትራዊ እየ ናይ ሓቂ ጽብቕቲ ዘረባ እያ ባዕ ሕጂ እዚኣ ኮነሲ ኣብዚ እዋናት እዚ ከም ኤርትራውያን መጠን ታሪክ ከም ዝገልጦ ነበርካ ሰውራ ኤርትራ ጀብሃ እኳ ጀማርቲ ትኾነ ኣብ 91 ድምዳሚ ናይቲ ቃልስና ፖለቲካዊ ሕቶ ህዝቢ ኤርትራ ግን ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ እዩ ነይሩ እዚ እቲ ታሪክና ባጋ ሕጂ ኣብዚ እዋናት እዚ ገለ ከምቲ ኣቅድማ ብለ ዝበልክዎ ነቶም ሰውራ ኤርትራ ከም ሽፍትነት ገይሮም ዘቕርቡ ሰባት ብንዕኡ መሰረት ብምግባር ንህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ከጥቅዑ ዝፍትኑ ኤርትራውያን ንዕኦም ሕነዝ ፍደየሎም ዘሎ መሲልዎም ዘታብዕዎም ሓፋሽ ውድባት ናይ ህዝቢ ናይ ጀብሃ ነበር ወይ ከዓ ተጋደልቲ ናይ ጀብሃ ነበር ኣለዉ ነዞም ሰባት እዚኣቶም እንታይ ዓይነት ምክሪ ኮንትቦም ትኸውን ማይክሮፎን ናባኻ سمعت اللي حد هاوني نحطوها هم يسترداكو يمثلني حالي بزخي زلو مسح سلام مونغي إرتران إثيوبيا انتاي يتولكا زبل كوين تسمعني كرايكا تاريخ صورة إرتران زسقلمتو كم شفتها زقوصو ألو زبري سالسايكا هزباو جنبار زسقلمو زوقعو كم تناي قدم زنبري قرحنتون هزباو جنبار كرم كلوسي كم زحل مسلم زلو ألو زبري مشارشة كمتي زبركا هزباو جنبار سي لتاريخنا سنة زملسه ودبيو كهرم كوكعون ايغبون زبر زتقاله لخوينو تسمعني كومنت دا خوينو حدا قبل الليخه كبرحو تبوا لها تحطين الساقين ثلاثه زي كانت حنت تحطي انيرا انت مجرشتا زبكا وعياك حتى تبوا لها مايكروفون ابغى هاي بمجمريا مسح سلام أمون إثيوبيان إيرتران كمير إيتولكا زبل تداغاغامي بصحف عود مربات زي صحفتي كم زلاكو نالبات أنبيب كاو ترديتها أخذكم تسوى يقبل كنتي قديم زولكو حزب إيرترا سلام للكل يا حزب إيرترا ترجم سلامن ترجم بقبو فريز فلت حزبي نسلامن زبهجن نسلام زصندري مش كلهم غرابتنا
እንኳን ላይ ምስታን 30 ዓመት ዝጨቆነትና ንጽላጥና ኢትዮጵያውን እንተኾነ ኣብ ቀርሕንትን ህልኽን ክንነብር ዘይኮነስ ኣብ ሓደ ዞባ በአምላክ ክንነብር ስለ ዝተፈጠርና بسلام تخابيرنا كنبر زبل ناي نفس كف إرتراو زيغا دليتن امنتني سلازو خونا انا ون كم مانم إرتراو زيغا نزر إيتو إيه زي زهبتمو ويزوق بولو مالتي انتو خونا دن مسرح سلام أبي نا إرتران إيتيبيان كم زغيزولو أبي حمد ناب سلطان مسميين مرتايلو نفس كفنا كم من ذكرو أنا يدو مس إيرترا السلام كجبري إذا نبرة ناي الجير سوء لخا حدا بحدا أب تكبر كتوجبه سلام وزخنا زندناها أمونغو خلت هزبتات كلي زبل مجلس يبو نزيكا كلنا تدقفنا حلو بحلي في ناسي إذا أنا سلام هواري أخذ زيادة غير السلعة كخونا لومبر كساد زبل بس إحنا انت خونا جن نوحي كيكري اتمار شاتات النا تغيري ناوي يقصو كم زازوي النا تعذبنا النا تخطاتلنا صنحنا اتخل زقبرك انا ابي حمد اتحلافنتن اتحنيتنا نقمطون حميتان حلافنها نقمطو اتوم اب ايرترا سلطان حيزوم زلو منستراتهم اتوم توكيلنا هنا يوم اديس ابا زغوديوم ابي احمد اكو هان اثيوبياوي نايو على الجيريا بمو تقبله كفصمي نابله اديس ابا خيت كاسبت فطن نابلكا كمزا امسله الام راحي رخيبنا اذا كل من اسي ارترا اغوبوتات امباتاتن حسكا عدميو ابليها دوب كي تحنصصي اين الزهربن اين بنك بحال كمزي ترى نو دوب اخني غيرو حنصنا زول ماشا تغيرون كلهم كان تطيقي ኢትዮጵያውያን አብይ አህመድ ዘይኮነ እቶም ኤርትራውያንና ዙሉ ንስልጣን ገብቶም ዘሎ አስመራ ስለዚህ ዋና ኳ ዕድልን መንገድን እንሃበ ተኻልል አልገብር ኢትዮጵያውያን ካጽቡ ገሮም ነዚ ነዝሚዞም ልዮም ከምዚ ካብ ኮን ተዝኸሰርና ኤርትራ ዝኸሰርና ባሕርታትና ከነምልስ እምበኣር ንኸይና ዝብል ተስፋታት بسنك اتي إرتراوي شنخ لو إرتراوي شنخ زكالو حب بروباغندا أقراربا حزب إرترا كحفرنبر كميلو خطمت أي كعلن نزيكا حطو ملكت ناقبرنا لكم نصنحنا ما أسزت راح كوين أبي أحمد أب واشنطن دي سي مسمص بأمريكا مسمص بزعبا ناي قداي بصحكم كوني ناي حنصاصو قداي مستوى عليه نو بزعبا زي مس بريزيدنت إساس تزرارينا كمان أين فلتن هنا بزعبا خلا عبيت قداي أنت بزعبا زي تزرارينا أين فلتن هاي هو مارشا كم مبرقص نمعرا وانت إلى أيو زنجة هزبي إرترا زقدسو إتاس تحنصصت دوات فلوت مسغورا تا نصور زغوني زي كم فلوت زقدسو درهتو حنصاص دوباتنا اتخالك قصيلو قصيل يمص من تايدي معرس معشح معرب كاب كلتيو معر امايت شحت توديو من تايدي دوبنا يتحنصنا تبهلت يكون دوبنا يتحنصنا ملكا تسكرو صنحكاس دوب ترغم يقولون فيرتشوال اوريدي الكا مسمس كتغبر ኤርትራውያን ብጣዕሚ ክንጥንቀቅ ይግባአና حنا ሕጂውን ተኾነ ደለይቲ ሰላም ጽምዓት ናይ ስለዘለና ሕጂውን እንተኾነ እቲ አብይ አሕመድ መጀመርያ ንህዝቢ ኤርትራ ተስፋ ዝሃቦ ብዘይ ወዓል ሕደር አግብሪ ክትርጎም ኣለዎ ዶብና ካሕንፀፅ ኣለዎ ሽዑ ፍጹም ሰላም ክኸውን ይሄ ዶብ ተፈቲሑ ጣፍ ከቢራ መሸላ ከምዝ ኮይኑ ገለ ዝባል እዚ ሸርተኽ በተኽ ዝቤስራ ከመለሎ ኣይኽእልን ሕቶና ይጣፍ ሕቶና ይመሸላ ሕቶና ይዝንጎ ዘይኮንስ ሕቶና ይሓርነት ዝቢ ኤርትራ ሕቶና ግዛኣት ሕጊ እዩ ዝቢ ኤርትራ ዘለዎ ሕቶ ግዛኣት ሕጊ ምስተመለፀኻ እቲ መሸላ ህዝቢ ኤርትራ ባዕሉ ከምፆ እዩ መሸላ ዘፍሪ መሬት ኣለዎ መሸላ ካብ ጎረባበቱ ፊኖ ካብ ጎረባበቱ ኣይምፅን እዩ ፊኖ ዘፍሪ ፋብሪካታት ኣብ ኤርትራ ነይሩ እዩ ማእስ ኣብዚ ጥራሕ ሕሉፍ ሓሊፎም እትልዕቀቶም ሲ
نخارتات نائرة مس إثيوبيا دميركا عدمي كساب قلقلي نسمعهم هنا عدمنا سياس مكي حرنا عليكم كسرو كنسون قدم بوغس عكنا لهم خانا درفنا أتورنا تبهالك إثيوبيا يعني تزبزلو زي بتاعني حدقينياي بتاعم حدقينياي سلازي باك تو دوسكير أبي أحمد نتيس مجمريا استمابات قبس الكانكري كترجمو الله شو سلامكم زلو نرجعكس تبي إرترا زلون انتقني تبهرياتون أجابون كيرو نهزبي إرترا كذي انتاي جيرو وعلتاتو انتاي بزرزر إن حبري خيدا لو أمبر كم زي داس ناتو بمقطع زهرنا كات راح تقبل سمع الناس هذا هزبي إرترا خبز على تصوروا أي كلني أنا نكون والكزي أي تصوروا فوق علينا هنا أي كون كل سلازي ترجم سلام من قد باور حديد يسحت الله بحر زي بلهم بحرتات كلولنا ناي بحر حيل كنا قومنا أبي أحمد حلف حلفون نتي مبسوع قديفو حدا هجر حدا إمباسي حدا سراويت كلولنا أيو الزبل تقول طرماتات نبي جزء يزخيزونه إرتراويان وشاوت نتنكر نحلنا كنسحة كن نديو خنزير النابولنا مرحتنا يرترا زلو إننا نقول نو أنت سلطان عركي بزلو كم زماليتي كم تماليت كوي نابلكا مس مقبر بعلم تغرينيا انتظارو نازل تغرينيا زترجموا لنا حونا ويحفتنا أين ذلينا سمعنا نفس الكف بتغرينيا أبتاس عرنا إثيوبيا غيرو زلومي أب سلطان زلو مراحي أفوركي سلطان ينعخ عركي بكال هو عالم يقول كل زبال كل تهز زبال يلن إلو أجهدوا نقولكم على إذا ناتمنى لو أنت ما يتمسلك كم زمان يلك كتكو حللو نتن فوق تقريني أسي بقى كترجم زي ما نلاقي قبولني سلازي سلام ندلي سلام نبهج بمسرة نفس حكا كترجم كلتي الحجرات كم معرة خوين انتخابير بمسوات خدا زي يدليتنا إذا ما قدس كحزكا كندفينا كان زي تاريخ صورة زسلمو زبالكا ما يقدر نبر أبي هجركو بستفعل على زنباري الأرارات عن حزة زخيت حبرة السبيز لنا قدف نتاريخ حزبه ومار زسلم تبلا لها أبي زلا إرترازي أتمالي تارياني زحن سأسع النابلون نهلونا ناي زفحدو كنتي قديم زوجاويتهم كتشاش حونو كل يمير مالو جن حزبي كم حزبي كابينا بيت بجيسو انتاينتو منتو سلازخونه بساعتو ندرخون كمل سلازخونه جن نعو اي نربشلون اي نشغرلون زعبا حزباو غمبار زبل جن انا دقيقه مخبلك سمعكم برحاو انا ابتغار الحني اترا تسليفه حزباوي غمبار لنصانت إرترا استقالسي وزخفلي بمسواتها اتتقال لحني إرترا زجمرتو عبي زمسرتو عفرق زبصحتو نسوق أتقبلو مسكول حرقوز وزاتو فتحنا ينصانت زقبر إرتراوي حيلي سلزخوني ات تاريخ ناتي تاريخي اتي تمزقبخا ناتي كم إرتراوي زخور علو زحبنا اللون إيو سلازي والكسرات دين قلنا بزنباليهم نودد زباو مبار أسأليمهم إزبل بؤهم بزح سخفتات نقبر يبلنا كنفلز زلنا حجون دقيمة أول تقال لحن يترى تاريخ يترى أبزل على الأول تاريخ زباو مبار تاريخي أول زباو مبار كمي نحنتي ارتفت سنة الجنبار كلهم فلز وقعون زصارورون قال الله حفاش تغدالاي نستمه نتمسوات زغفله نتستوغي نتزعرقي مزي ولا حد صقم يبلي كوري خلص كوري حزباو جنبار استقالوا سدك هاجري عزيزي يطمطم عزيزي يخبرهم نمسواتهم نتزمزغوا عوتك عزيزي يريو نتعوتتيك كعقبك يكالا نفس كف إرترا وقع كنز نبرة خمسة ودباس صورة نحزن وجنير وندا زباو مال مسود زباوي وياني
تشاريخون تقال حن إترا وعواده قوة جنا بتاريخ دينا خنبر عواتي اتهجز ولا زلو كون التاريخ تي أي فلتني نولدو أساجرنا نصبح زي نتمثل انت أهوينا هجرت باكنا هنستحي خلينا تمالب باركا هم ديرو تمالب ساحل نيرو سباوم باركن ديرو شعبها هم زغير إلنا أب تاريخ ناي تاريخ أسرات كنكون انت أهوينا هاجر كن هنستحي خلينا زلو هم زلو يكمل نوتو نتي ألوت عن نوتو نوجدو نتا أونت عن نوتو بتقال الحني إثراء الجبر بهزباو جنباري الجبر كم إرثاء وسرحي نعززو حنتن حيالن ديمقراطيات إرثران كا نحنس سلازي نتنا يقول كسرات زبولو بقو خساي خندبر كان عنكف يبلان زل إمتي تي زلني كلاي زباو جنبار هجر أنسيب تي بتقال الحني إثراء تجمر قارسين مزازمتا جنكي هزباو جنبار كمودب بينو خجز سيرتيفيكات هزبي إرثرا أحبون هزباو جنبار كم مبصعو بحلم كلاس نحيتات مجزء أدخل حريم مدرباي نابتي وانو زخوني هزرتا سلطان كركب كم مبصعو دا يخجبر زقبو أمبر أنا حرازو صخمو نبيني كم حتوزي نايم بحث سيرتيفيكات هزبي إرثرا أحبون هزبي إرثرا بحات إيرو نتقال الحني إرثرا سيرتيفيكات هذا نهزباو جنبار سيرتيفيكات هذا كقالوا سوق مري قوة تقالي صوم سرقان ناقو مليصوم سرقان انت دريهم كأنا هزبون قريبهم مريقو كدايبهم حما انت جيرهم كودومن بزي مبصع عزيقن أمون هزبي إرثرا مسؤول مبصع اللوغن نرقاقس داس نصير 4 نطري لتاريخ هزباو جنبار يكون اتهيجي زولا هزباو جنبار سيرتيفيكات ناي مجزاء ولا مرح هزباو جنبار زبها الكوان حجب تقبار يلا هو تتقالصا حزباو جمبار هو توفي حزباو جمبار اتي تانكتات نصر نفرتن زمار حزباو جمبار نعيو خفي وزول حزباو جمبار بشم حزباو جمبار زصبحون بشم حزباو جمبار انجرا زبلعون وحودا عما خذ ግን አበስመራ ሰፊሮም ግን ንመላ ህዝቢ ይሳውሂሉ حزباو جمبار تاريخ حزباو جمبار سرح او وردتي زلو تواري زلو كم هاغو كمتي اب شعن شعتين تسعن شدشن اب جرمن بعل زبلكو حزباوي جنبا حزباوي سراويت بزح توصيكم من كم زطعمو دانسكم كطعمكم قبل تسكنكم كاب زبانكم حازيلكم امصاكم اب زبانكم حازيلكم زبلكم قبل تسكموا من عين سيد تقبلتي نوع من مل حزبي ارترا حداقه نزي كان بمن يزخيل بكل هنا وطما حزباو مارس ارسنا وطما بتقال حنيترا بحث الشاب بالرجال ايرسراوي زي اخ نقبل اخوينا دحنت وحست الهجر كنقبرينا انت زي لو قلنا يصحلنا يباركان العلنا نايتو مال العلنا نزز ولا زلو من اسي بوخن انصروخ نفتن تداوينا احواتي عقدينا نقبر زلا زي نزمن اسي ولدو كنحاميو نزمن اسي ولدو زي غبرنا كنشماتتو زي قباي نحنا مسرت نتحزو توم كذا انت قاعد تتولم زنبركها جينا نعمتات مقصار انت زي كوين جينا نقحت هاجراو نقحت جينا يتسقرهم يخبلهم زخل ويكا قال مدب نعوم بولقه زحسبون زريون زمزمو كل اخر بدرجه هاجر ግን አያገልግልኝ አይሰርحني ስለዚህ አይ ሆፕ ተስፋ ገብር መልእክት ታንኪዩ ክቡር ጋሻና ክንቅጽልና ሕቶ ክቡራት ተኸታተልትና ጎተና አላኻ ተኾንካ ክቡር ሓው ጎተና ان ድሕሪ ጎተና ጅጁ ይርኤካ ኣለኹ